أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ظل الملائكة على الشهيد. بۇ پەرىشتىلەرنىڭكى سايىداشنىڭكى، سايە بېرىشنىڭكى بابىدۇر. شېھىتلەرگە، يەنى ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىپ ئۆلۈپ كەتكەن، مانا مۇشۇ كىشىلەردىكى، مۇشۇ كىشىنىڭ ئۆزىگە پەرىشتە مانا سايىچۇ بېرىدۇ. مانا سايىدايدۇ ئۆزىنىڭ قانىتى ئارقىلىق، قانىتى ئارقىلىق. مانا بۇ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. يەنى شەھىد. مانا شەھىد دېگەن، بۇ ئەسلىدە شەھەدە يەشھىدۇ، شۇھۇد ۋە شەھىد دەپ مۇشۇنداق دېيىلىدۇ. بۇ شەھىد دېگەن گەپ ئەسلى بىر قانچە مەنىدە بولۇپ، ھازىر بولغان، گۇۋاھ بەرگەن، گۇۋاھ بېرىلگەن، ھەم ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل مەنىسى بولىدۇ. گۇۋاھ بەرگۈچى، ھازىر بولغۇچى، ھازىر بولۇنغۇچى، گۇۋاھ بولۇنغۇچى دەپ. مانا مۇشۇ مەنىدىكى ھەممىسى ئاللا يولىدا جىھاد قىلىپ، ئاللا يولىدا كۈرەش قىلىپ، مانا مۇشۇ دىنىمىزنى ئالىي قىلىمەن، ئىسلامىي دۆلەتنى قۇرىمەن، كاپىرلارنى ئىسلام يۇرتىدىن مانا يوق قىلىپ، مانا ئۇنى، مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى مانا ئازاد قىلىمەن دەپ كۈرەش قىلىپ، مانا ئۇرۇش قىلىپ، جىھاد قىلىپ، قولىغا قورال ئېلىپ، مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن ئادەم بولسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى شەھىد دەيمىز. يەنى شەھىد دېگەن، شاھىت مەنىسى بولغان ۋاقىت ئۆزىدە، مانا ئاللا تائالانىڭكى ئۇلارغا بەكىتىپ قويغان، ھازىرلاپ قويغان شۇ جەننەتكە بۇلار ھازىر بولغان كىشىلەر. ئۇنى كۆرۈپ، ھازىر ئاشۇ يەرگە كىرىپ، مانا تەييار بولغان كىشىلەر دېگەن مەنىدە. ئاندىن كېيىن ياكى شەھىد دېگەن، يەنى ھازىر، يەنى گۇۋاھ بەردى دېگەن گەپ. ئەمدى ئۇ گۇۋاھ بەردى ھەم ھازىر بولدى دېگەن گەپنىڭ ھەممىسى نېمە؟ ئۇ بىر تەرەپتىن ئوخشاش. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئاللا يولىدا جىھاد قىلىپ ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ ئۆزىنى شەھىد دېيىشلىك سەۋەبچۇ شۇ. يەنە بىر ساندىكى ئىسىم مەپئۇل، مەشھۇد دېگىنى، مانا ھازىرقىدەك پەرىشتەنىڭ ئۆزى ئاللا يولىدا جىھاد قىلىپ شېھىت بولغان كىشىلەرنىڭ ئۆزىگە ھامانلا پەرىشتەنىڭكى ئۆزى يەنى بولىدۇ، ھازىر بولىدۇ. ھازىر بولۇپ، مانا ھازىر بولۇنغانكى، يەنى پەرىشتەلەر ھازىر بولغان، ئاللانىڭكى رەھمىتى ھازىر بولۇپ بولغان، جەننەتنىڭكى ئۆزى، جەننەتتىكى ھۆر پەرىلەرنىڭ ئۆزىمۇ، مانا بۇ چاغنىڭ ۋاي، مۇشۇنداق كېلىپ ھازىر ساقلاۋاتىمىز دېگەندەك، مانا ھېسقا ئاساسەن، بۇ ھازىر بولۇپ بولۇنغان نېمە؟ ئىنسان بۇ. دېگەن مۇشتاق مەنىنىڭكى ئۆزىدە بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ بۇنى شەھىد دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى شەھىدنىڭ كۆزى بۇنداق بولۇشكى نېمە؟ شەرت جەزمەن ئۇ قىلغان ئۇرۇشنىڭكى ئۆزى جەزمەن ئاللا يولىدا بولۇشىچۇ كېرەك. يەنى ما تەرەپ كاپىر، ما تەرەپ مۇسۇلمانچۇ بولۇشى كېرەك. شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە ئۆلۈپ كەتكەن بولسا ياكى بولمايدۇ، شۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە ئەمەس، شۇ يولدا ئۆلۈپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ، كاپىرلار تەرىپىدىن زۇلۇم قىلىنىپ، بوزەك قىلىنىپ، مۇشۇنداق ئۇرۇپ، مۇشۇنداق ھەر خىل ئۇسۇللار بىلەن قىيناپ، تۈرمىدە ۋە ياكى باشقا ئىشلارنىڭ ئۆزىدە مانا ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ شېھىتچۇ بولغان بولىدۇ. ئەمدى شېھىتنىڭكى يەنە بىر مەنىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە تۆۋەندە كېلىدۇ. بۇ ئاللا يولىنىڭكى ئۆزىدە قورال كۆتۈرۈپ، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە شېھىت بولغاندىن باشقا، يەنە ھۆكمەن، يەنى ما دۇنيادا نېمە ئەمەس، شېھىت ئەمەس. ئەمما ئاللانىڭكى قان ھۆكۈمىگە ئاساسەن شېھىت بولدى دەپ بەش-ئالتە خىل شېھىتلارچۇ بار. بەش-ئالتە خىل شېھىت. ۋە شېھىت دېگەن، مانا ھەقىقىي شېھىت دېگەن بۇ دۇنيادىمۇ شېھىت، ئۇ دۇنيادىمۇ نېمە؟ شېھىت دەپ ھەر ئىككىلا تەرەپ ئېتىبارغا ئېلىنىدىغان شېھىتلەر بولىدۇ. ما دۇنيادا مانا شېھىت بولغاندىن كېيىن ئاشتا ئۇرۇشۇپ قالغان بولسا ئۇلارغا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇلمايدۇ. ناماز ئوقۇماي شۇ دەپنە قىلىنىدۇ. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە مانا بۇ شېھىتلارنىڭكى ئۆزىگە مانا شۇ ھېچقانداق يۇيۇلماي، ھېچقانداق يۇيۇلماي، شۇ پېتىم ئاش كەلگەن كىيىم بىلەنلا، قان كىيىم بىلەن دەپنە قىلىنىدۇ. مانا مۇشۇنداق بىر نېمە ئالاھىدىلىك بار بۇ دۇنيادا. ئۆلگەندىكى زادى ئۇنىڭكى ئۇلارغا بېرىدىغان مۇكاپات پەۋقۇلئاددىچۇ جىق ئەمدى. ئەمدى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە ئەگەر ئاللا يولىدا مانا جىھاد قىلىپ ئۆلۈپ كەتكەن بولسا يا زۇلۇم قىلىپ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇمىساقمۇ بولىدۇ ياكى يۇمىساقمۇ بولىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمە بار، كۆز قاراش بار. بۇ ئىمام شافىئى بىلەن ئىمام ئەزەمنىڭ ئىككى خىل كۆز قارىشىچۇ شۇ. بۇ ھەر ئىككىلىسى ھەدىستىچۇ بار. ئەمدى مۇشۇ كىشىنىڭ ئۆزىگە ئاللا تائالانىڭكى يەنە بىر رەھمىتى بولىدۇكى، پەرىشتەنىڭ ئۆزى بۇلارنى ساي تاشلاپ قانىتى ئارقىلىق، ئۇلار نېمە قىلىدۇ؟ ھەر قانداق بىر يامان ئىشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن كېلىدىغان ھەر قانداق يامان ئىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قانىتىنىڭ ئاستىغا ئالىدۇ. قانىتىنىڭ ئاستىغا ئالىدۇ دېگەن گەپ، يەنى سايىسىگە ئالىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئۇلارنى قوغدايدۇ. ئۇلارنى قوغداپ، ناھايىتى ئەتىۋارلاپ، بۇنىڭ ھېچقانداق بىر خېيىم-خەتەر بىر نەرسە كېلىپ قالمىسۇن دەپ مۇشتاقچۇ قىلىدۇ دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. دېدى ئىبنى ئۇيەينە. ئاڭلىدىم مەن مۇھەممەد مۇنكەدىر رەھىمەھۇللادىن، شۇنداق دەپكى، جەزمەن بۇ مۇھەممەد مۇنكەدىر ئاڭلىدى جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. كەلتۈرۈلگەن ئىدى، مېنىڭ ئاتامنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچە كەلتۈرۈلگەن ئىدى. يەنى ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدە. ۋە جەزمەن ئۆزگەرتىۋېتىلگەن ئىدى شۇ ئاتامنىڭكى يۈز كۆزىنى، بەدەنلىرىنى شۇ ئۆزگەرتىۋېتىلغان ئىدى. يەنى مەسسەلە يۇمەسسىل تەمسىل دەيدۇ. يەنى ئۇ تەمسىل مۇسلەت دېگەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ئادەتنىڭكى ئۆزىدە، كاپىرلارنىڭكى ئادىتىدە ئۆلۈپ بولغان ئادەمنىمۇ يەنە قايتىدىن ئىنتىقام ئالىمەن، ئۆچۈمنى ئالىمەن دېگەندەك قىلىپ، بۇلارنىڭكى بۇرنىنى، قۇلىقىنى، ئۇنىڭدىن باشقا يۈز كۆزلىرىنى، شۇنىڭدەك ئۇنىڭكى پۇت قولىنى كېسىۋالىدىغان، ئاشۇنداق ھەر خىل نېمە ئارقىلىق ئاشۇنداق كېسىپ ئېلىپ، ئۇنى يارا، جاراھەت قىلىپ، مۇشۇنداق قىلغان بىر ئىش باركەن. بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ مۇسلەت شۇ دەيدۇ. يەنى كاپىرلارنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ئۇرۇشتا ئۆلگەن ۋاقتى ئۆزىدە مېنىڭ ئاتامنىمۇ ئاشۇنداقچۇ قىلىۋاتقان دەيدۇ. بۇنداق قىلىشنىڭكى ئۆزى بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. مۇسلەتنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ بەكەتكەن. ۋە قويۇلغان ئىدى. شۇ ئاتامنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىدا شۇ قويۇلغان ئىدى. شۇ قويغاندىن كېيىن مەن باردىم دەيدۇ، ھالىتىدىكى ئاچىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمە، ئاتامنىڭ يۈزىنى. مەن ئاتامنىڭ يۈزىنى كۆرىمەن دەپ شۇنداقچۇ باردىم دەيدۇ ئالدىغا. بارسام توستى مېنى، مېنىڭ قوۋمۇمچۇ توستى. ۋاي بابا، ئۇ ئۇنداق قىلساڭچۇ بولمايدۇ دەپ توستى. شۇنىڭ بىلەن ئاڭلىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر توۋلىغان ئاۋاز، توۋلىغان بىر ئايالنىڭكى ئاۋازىنىچۇ ئاڭلىدى. يەنى بىر ئايال، ۋاي مۇشتاق، ئۆلۈپ كېتىپتۇ جابىرنىڭ ئاتىسى دېگەندىكى، شۇنىڭ ئاتىسى ھېلىقى ئىشقىلىپ بىر ئايال، ئەمدى بىر يا بىر تۇغقان ياكى ئاچا-سىڭىللىرى بولۇشى مۇمكىن. شۇ ئايالنىڭكى ئاشۇنداق ۋارقىرىغان ئاۋازىنىچۇ ئاڭلىدى. دېگەندىن كېيىن دېيىلدى. ئىبنەتۇ ئەمرىن، ئەۋ ئۇختۇ ئەمرىن دېيىلدى. يەنى بۇ يىغلىغان ئايالنىڭكى ئۆزى ئەمرنىڭ قىزىمۇ ياكى ئەمرنىڭكى سىڭلىسىمۇ دەپ مۇشتاقچۇ دېيىلدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېيىن، لىما تەبكى، ئەۋ لا تەبكى. نېمە ئۈچۈن يىغلايدۇ بۇ ئايال؟ ياكى يىغلىمايدۇ. ياكى بولمايدۇ، يىغلىمايدۇ ياكى يىغلايدۇ دەپ ئىككى خىل رىۋايەت باركەن. مېنى ھەمىشە بولغان ئىدى پەرىشتە. مېنى سايە بېرىدۇ شۇ پەرىشتەنىڭ ئۆزى بۇ جابىرنىڭ ئاتىسىغا ئۆزىنىڭكى قانىتى بىلەن. ئۆزىنىڭكى قاناتلىرى بىلەن، جۇناھۇن ئەجنىھەتۇن دېگەن نېمە ئۇ قاناتلار. يەنى ئۆزىنىڭكى قاناتلىرى بىلەن ئاش ئۆلگەن، شېھىت بولغان چاغدىن تارتىپ، ئۆزىنىڭكى قانىتىنىڭكى ئاستىغا ئېلىپ مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ بۇلار. مانا مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ بۇلار. قىلغاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزى مانا ھەر قانداق بىر ئىشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇلار نېمە ئۈچۈن يىغلايدۇ بۇلار؟ يىغلاش دېگەن گەپنىڭ ئۆزى ئەمدى بۇ نېمە بولۇپ كەتتى؟ ما ئادەمگە يامان بىر ئىش كېلىدۇ، كەلگەندىن كېيىن ئۇنىڭغا ئازاب ئوقۇبەت دېگەندەك، بۇنىڭغا ئاساسەن يىغلايدىغان گەپ. يىغلىغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ پەرىشتەنىڭ ئۆزى قوغداش يۈزىسىدىن مانا مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. ئۇنداق بولسا نېمە ئۈچۈن يىغلايدۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى دەيدۇ. دېدىم مەن، يەنى بۇ ئىمام بۇخارىينىڭكى سۆزى. سەدەقە دېگەن ئادەمگە، يەنى سەدەقە دېگەن ئىمام بۇخارىينىڭكى ئۇستازى بولغان سەدەقەتۇل فەزل دېگەن ئادەم شۇ ئەمدى. شۇ ئادەمگە دېدىمكى، ئەفىھى ھەتتا رۇپىئە دېگەن، مۇشۇ گەپنى دېدىم. ئايا ما رىۋايەتتە، بۇنا ئۇ سۇپيان ئۇيەينىگە دەيدۇ ئەمدى. ئايا مۇشۇ رىۋايەتتە ھەتتا رۇپىئە دەپ بارمۇ؟ يەنى، ھەتتا رۇپىئە دېگەن، مېنى پەيغەمبەر، مېنى تۇغقانلىرىم، شۇنىڭ بىلەن مېنى قوۋمۇم توستى. توسقاندىن كېيىن بىر ئايالنىڭكى ئاۋازىنى شۇ ئاڭلىدىم. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن يىغلايدۇ دېدى. پەرىشتەنىڭكى ھەممىسى ھازىر قاناتنىڭ ئاستىغىچە بۇ ئادەمنى ئالغان تۇرسا. مانا ھەتتاكى كۆتۈرۈلدى دەپ، يەنى ئاللا ئۆزىنىڭكى دەرگاھىغا كۆتۈرۈپ ئېلىپ كەتتىمۇ؟ بۇ قانداق بولدى دېگەن مۇشۇ رىۋايەت مانىدا بارمۇ دەپ، مەن مېنىڭكى ئۇستازىم بولغان دەيدۇ ئىمام بۇخارىي. پەزل دېگەن ئادەمنىڭكى ئۆزىگە مۇشۇنداق سورىسام، دېدى. بۇ رۇببەما قالەھۇ. ياكى بولمايدۇ، سۇپيان ئۇيەينە. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى، بۇ پىھى دېگەن گەپنىڭكى ئۆزىنى، نېمە، مۇھەممەد مۇنكەدىر. مانا مۇھەممەد مۇنكەدىر دېگەن ئادەم مۇشۇ گەپنى شۇ دېگەنچۇ ئىدى. ھەممىسى ئەمەس، بەزى رىۋايەتتە مۇشۇنداق گەپنى دېگەن دەيدۇ. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزى يۇقىرىدا كىتابۇل جانائىزدىچۇ ئۆتكەن. ئۆتكەن بولغاندىكى شۇ رىۋايەتنىڭ ئۆزىدە پېرىشتە ئۆزىنىڭكى قاناتلىرىنى مانا ئۇ يايدى، يەنى قانات ئاستىغا ئالدى، ھەتتاكى كۆتۈرۈلدى دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. شۇ بۇ رىۋايەتكە ئاساسەن، ئىمام بۇخارىينىڭكى ما رىۋايەتنى نېمە يەرگە ئەكېلىشى، ما مەزمۇننىڭ ئۆزىنى يا نېمە ئوخشىمايدۇ؟ سەنەد ياكى مەتنىنىڭكى ئۆزى ئوخشىمىغانلىقى ئۈچۈن، ئا رىۋايەتتە ھەتتا رۇپىيە دەپ بار. ما رىۋايەتتىچۇ يوقكەن. يوق بولغاندىكىن شۇڭا مەن بۇنىڭدىن مېنىڭ ئۇستازىم بولغان پەزلىدىن سورىسام، بەزى ۋاقىت ئۆزىدە ھېلىقى سۇپيان ئۇيەينە، مانا رۇپىيە دېگەن گەپچۇ بارتى دەپ مۇشتاقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. بابۇ تەمەننىل مۇجاھىدى ئەن يەرجىئە ئىلەد دۇنيا. مۇجاھىد بولغان كىشىنىڭكى ئارزۇ قىلىشنىڭكى بابىدۇر. شۇنىڭكى قايتقاي بۇ ئادەم دۇنياغا. يەنى دۇنياغا قايتسام بولدى دەپ مۇشۇنداق ئاللا يولىدا جىھاد قىلىپ شېھىت بولۇپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى مۇشتاقچۇ قالىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا يولىدا شېھىت بولۇپ كەتكەن ئادەملەرنىڭ ئۆزىگە ئەنە ئاشۇنداق پېرىشتەنىڭ ئۆزى ئۆزىنىڭ قانىتىنىڭ ئاستىغا ئالىدىكەن. مېنى قوغداش ئۈچۈن. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئاللا يولىدا جىھاد قىلىپ، مۇشۇنداق مۇجاھىد بولۇپ، مېنى شېھىت بولۇپ كەتكەن ئادەم ئۆلگەندىن كېيىنمۇ، ئۆلگەندىن كېيىن بۇلارغا ئاللا تائالا بەرگەن نېمەت ۋە كارامەت ۋە ئىنئامنى كۆرۈپ، مانا مۇشۇ ئاللا يولىدا شېھىت بولۇپ كەتكەن كىشىلەرگە بېرىلغان بىر ئىنئام، كارامەتكەن دەپ شۇنى كۆرۈپ، يەنە قانداق قىلىدۇ، مەن دۇنياغا يەنە بىر قېتىم قايتقان بولسامكىنە. يەنە بىر قاتار قايتىپ، ئاندىن كېيىن يەنە مۇجاھىد بولۇپ، يەنە ئاللا يولىدا شېھىت بولۇپ، يەنە ئۆلۈپ، يەنە مۇشۇنداق قىلغان بولسام، يەنە بۇ نېمەتنىڭ ئۆزىنى، يەنە كارامەتنىڭ ئۆزىنى باشقىنى بىر ئالغان بولسامكىنە دەپ مۇشۇنداق بولۇپ كېتىدۇ، دەپچۇ كېتىدۇ، دەيدۇ ئەمدى. يەنە بۇ، مانا شېھىت بولغان كىشىلەرگە يەنە بولىدىغان نېمە، ئۇ دۇنيادىكى بىر ئەھۋال. بۇ ھەدىسنىڭكى نېمىسىدە، بابنىڭ نېمىسىدە. دېدى بۇ قاتادە. ئاڭلىدىم مەن ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمەس، ھېچقانداق بىر كىشى جەننەتكە كىرىدىغان، كىرىپ بولغان ھېچقانداق بىر كىشى ئەمەسكى، مانا ئارزۇ قىلىدۇ، ياخشى كۆرىدۇ، شۇكى ئۇ ئادەم دۇنياغا قايتقاي. دۇنياغا قايتىشنى ئۇنداق ياخشى كۆرىدىغان، مانا جەننەتكە كىرىپ بولغان ئادەم ھېچقانداق بىر ئادەم يوق. ۋە ئۇ ئادەم ئۈچۈن باردۇر ئانداق بىر نەرسىكى، زېمىندا، زېمىندىكى ھەر قانداق بىر نەرسە بار. زېمىندىكى پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسىنى بەرسىمۇ، يەنە قايتىدىن مەن ما دۇنياغا كەلسەم بولدى دەپ ئارزۇ قىلىدىغان ھېچقانداق بىر ئادەم يوق. پەقەت كىم بار؟ شېھىت بار. يەنى ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىپ، ئۇرۇشۇپ، شېھىت بولۇپ كەتكەن ئادەم، ئۇنىڭدىن باشقا ئادەم بۇنى ئارزۇ قىلمايدۇ. چۈنكى دۇنيانىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىدۇ. بۇ يەر جاپا تارتماي قالغاندىكىن، ئۇ يەردە بولغان نازۇ-نېمەت، ئۇ يەردە راھەت، پاراغەت، شۇنداق ھۇزۇر-ھالاۋەت، ھەممە نەرسە بولغاندىكىن، زادى ئەمدى مەن قايتمايمەن دەيدۇ. ئەمما شېھىت ئۇنداقچۇ بولمايدۇ. شېھىت نېمە قىلمايدۇ؟ يەنە قايتىدىن مەن دۇنياغا كەلگەن بىلىپ كېلىپ، قايتىدىن دۇنيانىڭ ھەممىنى بەرگەن بولسام، كەلگەن كېلىپ، مەن يەنە قايتىدىن شېھىت بولۇپ كەتكەن، يەنە شېھىت بولغان بولسامكەن-ھە دەپ، پەقەت بۇ ئارزۇنىڭ ئۆزى جەننەتتىن چىقىپ، ما دۇنياغا كېلىشنىڭ ئۆزى پەقەت شېھىت بولغان ئادەمچۇ ئارزۇ قىلىدۇ. دەيدۇ. مانا قانداق قىلىدۇ دېسە، مانا ئارزۇ قىلىدۇ. بۇ ئاللا يولىدا شېھىت بولغان ئادەم مانا دۇنياغا قايتىشنى نېمە قىلىدۇ؟ ئارزۇچۇ قىلىدۇ. شېھىت بولغان ئادەمدىن باشقا ئادەمچۇ قىلمايدۇ. شۇنىڭ بىلەن دۇنياغا قايتىپ نېمە قىلغان بولسا، فەيۇقتەلە ئەشەرە مەررات. شۇ ئۆلتۈرۈلگەن بولسا، بۇ ئادەم 10 قېتى. مۇشۇنچە ئارزۇ چىقىپ كېتىدۇ. نېمىشقا؟ نېمە دېسەڭ، جەھدىدىكى كۆرىدۇ. بۇ شېھىت مانا ئاللا تائالا بەرگەن كارامەتتىن. كارامەت، ئىكرام، ئېھسان، مۇشۇنداق راھەت، پاراغەت، بۇ ئادەم كۆڭلى كېچىپ باقمىغان مۇشۇنداق نېمە، مانا مۇشۇنداق پاراغەت، مانا راھەتچۇ بار. شۇ نەرسىگە قاراپ نازۇ نېمەت، يېمەك، ئىچمەك، ھەممە نەرسىچۇ بار. ئادەمنىڭ ئەقلى كېلىپ باقمىغان، قەلبى كېچىپ باقمىغان مۇشۇنداق نەرسە بولغانلىقتىن، مۇشۇنىڭكى سەۋەبىدىن مەن يەنە قايتا دۇنياغا كېلىپ، مەن 10 قېتىم يەنە كەلسەم، يەنە شېھىت بولسام، يەنە كەلسەم، يەنە شېھىت بولسام دەپ، شېھىت بولۇشنىڭكى دەرىجىسى شۇنداق كاتتا بولغاندىكىن، نەچچە قېتىم شېھىت بولۇپ كەتسەم مەيلى، مەن شۇنداق بولسام بولدى، مېنى مانا قايتا ئېرىشىش ئۈچۈن دەپ، مەن مۇشۇنداقچۇ دەپ كېتىدۇ دەيدۇ. ئاندىن ئاندىن كېيىن ئاللا تائالانىڭكى قالغان ئۆلۈپ كەتكەن ئادەملەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەمىلىگە قاراپ، ئۇلار جەننەتكە كىرىدۇ. ئۇلار جەننەتكە كىرگەن بىلەن ئۇلارغا بەرگەن نازۇ نېمەتنىڭ ئۆزى ئۇلىدىمۇ بار. لېكىن ئاللا يولىدا جىھاد قىلىپ ئۆلۈپ كەتكەن، شېھىت بولۇپ كەتكەن ئادەمگە، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇلىغا قانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى بېرىش ئۇ باشقا كىشىلەرگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ھەممە تەرەپنى نېمە قىلمايدۇ، ئالاھىدە ئالىي. ئالىي بولغاندىن كېيىن بۇنىڭكى بۇنداق بولۇش، چۈنكى ئۇلار ئوقۇدۇ. ئوقۇغاندىن كېيىن باشقا شېھىت بولمىغان ئادەم مۇشۇنداق بوپتۇ، ماڭا بوپتۇ دېگەن، يا مەن ئاللا يولىدا جىھاد قىلىپ، ئۇرۇش قىلىپ، دىننى ئالىي قىلىمەن دەپ، مانا مۇشۇنداق بوپتۇ دەپ، شۇڭا ئاندىن كېيىن بۇنىڭكى مۇكاپاتى مۇشۇنداق كەلگەندىن كېيىن قايتا شېھىت بولسامكەن دەپ مۇشۇنداقچۇ دەپ كېتىدۇ دەيدۇ. يەنى بۇلارنىڭكى ئاللا يولىدا شېھىت بولغان كىشىلەرگە ئاللانىڭ بەرگەن ئىنئامى ۋە ئېھسانى پەۋقۇلئاددە نېمە مۇكاپاتى ئادەم، ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز مۇشۇنداقچۇ بولىدۇ دەۋاتىدۇ ئەمدى. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ ئەگەر شۇنداق بىر ئۇرۇش، جىھاد ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، سىز ئۇ چاغنىڭ ئۆزىدە قورققانچىلىق قىلماي، ئۇ سىز ھامان نېمە قىلىپ كەتسە ئۆلۈپ كېتىسىز. ئۆلۈپ كېتىسىز، ئۆلۈپ كېتىدىغان بولغاندىكىن، ئىنسان ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ ئالىي، ئەڭ ئوبدانغا ئېرىشىشنى ئارزۇ قىلىدۇ. سىز بۇنىڭغا يېتىش ئۈچۈن سىزمۇ نېمە بولۇڭ؟ مۇشۇ جىھاد قىلىڭ، ئۇرۇش قىلىڭ، بىكار يېتىپچۇ ئولتۇرماي. دېگەنچۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ تەھزىز، تەرغىبچۇ بولغان بولىدۇ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆزىڭىزدىكى زېمىننى، ئۆزىڭىزدىكى دۆلىتىنى يوق قىلىدىغان مۇشۇنداق بىر ياۋ، دۈشمەننىڭ ئۆزى كەلگەن ۋاقىت ئۆزىدە سىز قالاپ تۇرماي، مەيلى ئەر بولامدۇ، ئايال، بۇ يەردە پەرق يوق. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ كۈرەشنى قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە جىھاد قىلىپ، مۇشۇنداق ئۆلۈپ كەتسىڭىز، مانا مۇشۇنداق مۇكاپات بار. سىز مۇشۇنداق قىلىڭ، شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلىڭ؟ جىھاد قىلىپ ئۆزىڭىزنىڭ دۆلىتىنى، زېمىننى ۋە ئىسلامىي دۆلەتنى شۇ قۇرۇڭ دېگەن نېمە گەپ بۇ. پەقەت ئاڭلاپ قويۇپ، ھە، مۇشۇنداق بولىدىكەن ئەمەس. بابۇن. ئەل جەننەتۇ تەھتە باراقى سۇيۇفى. بۇ بىر بابتۇر. جەننەت، جەننەت، مانا قىلىچنىڭكى پارقىراپ، پارقىراپ تۇرغان قىلىچنىڭكى تەھتىدىدۇر. دەيدۇ ئەمدى. بارىقەت، بەرەقە يەبرۇقۇ بەرق دەيدۇ. بەرق دېگەن نېمە؟ چاقماق چېقىشقاندەك ۋال-ۋۇل، جال-جۇل قىلغان نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە بەرق دەيدۇ. شۇ چاقماق چېقىشقاننىڭ ئۆزى بەرق دەيدۇ. ئەمدى بۇ بارىق دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە تەھتە سۇيۇفىل بارىقەتى دېگەن گەپ. بارىقەتى دېگەن گەپ بولۇپ، ئەسلى بۇنىڭكى نېمىسى؟ سۈپەتنىڭكى ئۆزىنى مەۋسۇپقا ئىزاپ قىلغاننىڭكى قاتارىدىن بولىدۇ. ئەسلى بۇنىڭكى مەنىسى قىلىچنىڭكى تەھتىدىكى ئۇ نېمە قىلىپ تۇرغان؟ پارقىراپ تۇرغان. پارقىراپ، ۋالۇلداپ پارقىراپ تۇرغان قىلىچنىڭكى تەھتىدە جەننەتچۇ شۇ يەردە بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى بۇ ھەدىستە، ئەمدى شېھىتلارنىڭكى ئۆزى ئەنە ئاشۇنداق مۇكاپاتقا ئېرىشىدىكەن. ئېرىشكەندىن كېيىن شۇنداق بىر مۇكاپاتقا يېتىشنىڭكى بىردىنبىر سەۋەبى نېمە؟ يولى. مانا قولىڭىزغا قورال ئالىسىز. ياكى بولمايدۇ، قورال ئېلىپ، شۇ مەيداننىڭكى ئۆزىگە رەسمىي قاتنىشىپ، شۇ يەردە شېھىت بولىسىز. ئاندىن كېيىن شۇ مۇكاپاتقا جەننەتتىن ئىبارەت شۇ يەرگە كىرىسىز. ياكى بولمايدۇ، پارقىراپ تۇرغان جەننەتنىڭكى تەھتىدە دېگىنى، سايە تەھتىدە دېگىنى، يەنى كاپىرلارنىڭكى ئاشۇ يەردە ۋاي ئۆلتۈرىمەن دەپ مۇسۇلمانلارنىڭ ئۆزى قولىغا قورال ئېلىپ، ئوق ئېلىپ، قىلىچ ئېلىپ مۇشۇنداق قىلىدۇ. قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سىز شۇ ۋاقىت ئۆزىدە شۇ مەيدانغا كىرىسىز. شۇ مەيداندا ئەينەن بولىسىز. ئەينەن بولغان ۋاقىتتا شۇ چاغ شېھىت بولۇپ كېتىسىز. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن جەننەتكە شۇ چاغ كىرىسىز. دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، جەننەت پارقىراپ تۇرغان قىلىچنىڭكى تەختىدە دېگىنى، پارقىراپ تۇرغان قىلىچنىڭكى تەختىدە. بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ يەنى قىلىچنىڭكى تەختى دېگەن سىز قىلىچ يوغان ئۈستۈڭگە ئالىدۇ. ئالغاندىن كېيىن سىز ئۇ قىلىچنىڭكى سايىسى سىزنىڭكى چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن سىز شۇ ۋاقىت ئۆزىدە شۇ قىلىچنى ئېلىپ شۇ ئۇرۇش مەيدانىغا بىللە كىرىسىز. رەسمىي كىرىسىز. ياكى بولمايدۇ، كاپىرلارنىڭكى قولىنىڭكى قىلىچ ئاشۇ ئۇنى قولىدا بولغاندىن كېيىن مۇشتا ئايىزىگە مىنىپ مۇشتا ماڭغاندىن كېيىن شۇ ئۇرۇش مەيدانىغا، رەسمىي جىھاد مەيدانىغا كىرىسىز. كىرىپ ئۇ چاغ قاتنىشىسىز. قاتناشقاندىن كېيىن جەننەتكە كىرىشكە شۇ سەۋەبچى بولىدۇ. بۇچۇ شۇ دەيدۇ ئەمدى. مەن جەننەتكە كىرسەم، جەننەت نەدە؟ جەننەت نەدە دەيمىز؟ جەننەت مەن ئۇرۇش مەيدانىدا، جىھاد مەيدانىدا، كاپىر بىلەن مانا نېمە قىلغان، مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا ئۇرۇش بولغان شۇ مەيداننىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ جەننەت شۇ يەردە بولغان بولىدۇ. يەنى جەننەت شۇ يەردە دېگەن گەپ، يەنى ئاشۇ يەردە ئۆلىسىز، شېھىت بولىسىز، شۇنىڭ بىلەن جەننەتكە كىرىسىز. بۇ دەيدۇ. ۋە دېدى مۇغىرە ئىبن شۇبە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، خەۋەر بەردى بىزلەرگە بىزنىڭ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭكى رەببىمىزنىڭكى رىسالىسىدىن. يەنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي قىلىش ئارقىلىق مۇشتاقچۇ بىلدۈرگەن. ئۇ نېمە؟ نېمە دەپ؟ مەن قۇتىلە مىننا سارە ئىلەل جەننەتى. بىر ئادەمكى ئۆلتۈرۈلسە، بۇ ئادەم بىزنىڭكى ئىچىمىزدىن. يەنى بىز مۇسۇلمانلاردىن نېمە قىپتۇ؟ مەن ئۆلتۈرۈپتۇ كاپىرلار تەرىپىدىن. كاپىرلار تەرىپىدىن ئۇرۇش قىلىمەن، مەن كۈرەش قىلىمەن، مۇشۇ ئىشلارنى دىنىمىزنى ئالىي قىلىمەن، ئۆگىتىمەن، ۋە ھاكازا دەپ قولىغا قورال ئېلىپ مۇشتاق قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىكى مانا نەگە ئۆرۈلىدۇ بۇ ئادەم؟ ئۆرۈلىدۇ بۇ ئادەم جەننەتكە ئۆرۈلىدۇ. يەنى جەننەتكە كىرىدۇ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇرۇش قىلىڭ، جىھاد قىلىڭ، جەننەت شۇ يەردە بولىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا، مەسىلەن، مۆمىنلارنىڭ كۆزى جەننەتكە كىردى دەيمىز، ناماز ئوقۇسا ۋە ھاكازا. ئۇمۇ شۇنداق. لېكىن جەننەتكە ئۇتتۇق كىرىپ كېتىشنىڭكى بىر سەۋەبى جىھاد قىلىپ، شۇ جىھاد مەيدانىنىڭ ئۆزىدە ئۆلۈپ كېتىش، شېھىت بولۇش. مانا بۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمانلار تەرىپىدىكىن، مۇسۇلمانلار تەرىپىدە تۇرۇپ، مانا جىھاد قىلىپ ئۆلۈپ كەتكەن ھەر قانداق ئادەمنىڭ ئۆزى جەزمەن جەننەتكە بولىدۇ. جەننەتكە شۇ بولىدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، مانا جەننەت پارقىراپ تۇرغان قىلىچنىڭكى تەختىدە دېگىنى، سىز نېمە بارسىز، ئۇ چاغىڭىزدا ئۇرۇش قاتنىشىسىز. قاتناشقاندىن كېيىن جەننەت، جەننەت دەپ بىزنىڭ ئارزۇمىز شۇ يا، جەننەت ئاشەدە دېگەن گەپ. ۋە دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ئايا ئەمەسمۇ، بىزنىڭكى ئۆلۈپ كەتكەن، شېھىت ئۆلۈپ كەتكەن كىشىلىرىمىزنىڭ ئۆزى جەننەتتە ئەمەسمۇ؟ يەنى دېمەك، جەننەتتە ئەمەسمۇ دېگەن گەپ، بىزنىڭكى ئۆلۈپ كەتكەن ئادەملىرىمىز، يەنى ئۇرۇش مەيدانىدا مانا ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى ھازىر جەننەتتە ئەمەسمۇ؟ يەنى ئۇرۇش قىلساق جەننەتكە كىرىدىكەنمىز دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇرۇش قىلساق، ئۇرۇش مەيدانىغا بېرىپ، مانا كاپىرلارغا قارشى مۇشۇنداق ئۇرۇش قىلىپ، مانا ھەر خىل ئۇرۇشلارنىڭ شەكلى بۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق قىلساق، بۇ ئادەمنى شېھىت بولۇپ كەتكەن بولسا، جەزمەن جەننەتتىچۇ بولىدۇ. ۋە شۇنىڭدەك ئۇلارنىڭكى ئۆلتۈرۈلگەن ئادەملىرى دوزاختا ئەمەسمۇ؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنداق دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. بۇ گەپنى مەن قانداق چاغ دېگەن، ھۇدەيبىيە يىلىدا كېلىشىم قىلغان ۋاقتىمىز شۇ، شۇنداق دېگەن گەپ. سالىم ئىبن ئەبى نەزىردىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ سالىم ئىبن ئەبى نەزىر دېگەن ئادەم ئۆمەر ئىبن ئۇبەيدۇللانىڭكى مەۋلاسى ئىدى. يەنى ئازادگەر ئىدى. ۋە بىرتى بۇ سالىم شۇ ئەمر ئىبن ئۇبەيدۇللانىڭ كاتىپى ئىدى. يەنى خەت يېزىپ بېرىدىغان كاتىپ قىلغان ئادەم ئىدى. دېدى، شۇ مۇساب ئىبنى ئۇقبە يازغان ئىدى. شۇ نېمىگە، مۇساب ئىبن ئۇقبەگە ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپ خەت يازغان ئىدىكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ئىدى، ۋەئلەمۇ ئەننەل جەننەتە تەھتە زىلالى سۇيۇفى دېگەن مۇشۇ گەپنى شۇ دېگەن ئىدى، دەيدۇ. يەنى بۇ يەردە كاتىپنىڭ گەپنى قىلىشى، كاتىپنىڭ گېپىنى، چۈنكى ما گەپنىڭ ئۆزىنى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن دەپ ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن قىلغان گەپ. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، شەك يوق دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بىلىڭلار، ئەمما جەننەت، جەننەت كىرىمىز دەپ ھەممىمىز ئارزۇ ئارماندا مۇشۇ دۇنيادا ياشاپ، مانا ھەر ياخشى ئىشنى قىلىپ مۆمىن مۇسۇلمانچۇ بولدۇق. بولغاندىن كېيىن ئاساس غايىمىز نېمىگە بېرىش؟ ئەڭ چوڭ غايە جەننەتكە كىرىش. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئەي ئىنسانلار، بىلىپ قويۇڭلاركى، سىلەر ئارزۇ قىلىۋاتقان جەننەتنىڭ ئۆزى قىلىچنىڭكى سايىسىنىڭ تەھتىدىدۇر. قىلىچلار نېمە؟ شۇ ئۇرۇش مەيدانىدا بۇ قىلىچ نەدە بولىدۇ؟ قىلىچنىڭكى غىلاپنى چىقىرىپ، ئاشۇ يەرگە كۆتۈرۈپ، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ قىلىچنىڭكى سايىلىرىنىڭ ئۆزى ئۇرۇش مەيدانىدا شۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىز جەننەتكە كىرىمەن دەپ ئارزۇ قىلىۋاتقان ھېلىقى جەننەت ئاش ئۇرۇش مەيدانىدا. شۇ يەرگىچۇ، شۇ يەردە، سىز شۇ يەرگە بېرىڭ. شۇ ئۇرۇشنىچۇ قاتنىشىڭ، شۇ ئۇرۇشنىچۇ قىلىڭ. ئاندىن كېيىن سىز نېمە قىلىسىز؟ سىز ئارزۇ ئارمان قىلىپ، ۋاي جەننەتكە كىرىمەن، ئاللانىڭ رىزا بىلەن دېگەن جەننەت مەن ئاشۇ يەردە. بۇ ئىشنى قىلماي تۇرۇپ جەننەتكە كىرەلمەيسىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. يەنى دېمەك، مانا ئاللا يولىدا جىھاد قىلغان، جىھاد قىلىپ، جىھاد قىلىش ۋە شېھىت بولۇشنىڭكى نېمىسى بولىدىغان بىرىنچى مۇكاپات، ئەڭ يۇقىرى مۇكاپات نېمە ئىكەن؟ جەزمەن جەننەتكە كىرىش ئىكەن. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى قالغان ئەمەلنى قىلساقمۇ، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە جەننەتكە كىرىمىز. ئۇنىڭدا ھېچقانداق بىر شەكچۇ يوق. ئەمما جەننەتكە كىرىشكە بىر ئادەمنىڭكى ئۆزى كاپالەتچۇ قىلالمايدۇ. ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرىمىز دەيمىز. ئاللانىڭ رەھمىتى بىلەن كىرىمىز دەيمىز. بۇ ئادەم مانا مۇئمىن بوپتۇ، مۇسۇلمان بوپتۇ، ناماز ئوقۇپ ۋە ياخشى ئىشنى قىپتۇ. بۇ ئارزۇ ئارمان بىلەن ياشايمىز. چۈنكى بىزنىڭكى بۇ قىلغان ئىشىمىزنىڭكى ئۆزى جەننەتكە كىرىشكە ھېچقانداق ۋاقىتتا 100% كاپالەت قىلالمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ قىلغان ئىشىمىزنىڭ ئۆزى مەلۇم ۋاقىت بۇ. يەنى 20، 30 يىل ياكى 50، 60 يىل. بۇنىڭكى قارشىلىقىدا ئاللا تائالانىڭكى جەننىتىنىڭكى ئۆزى، ئۇ دېگەن ئۇ يەردە ۋاقىت يوق. ئۇ يەردە بولغان نازۇ نېمەت، ئۇ يەردە بولغان غەيرىي ئېھسان، مۇشۇنداق ئىنئام، مۇشۇنداق شۇ ھېلىقى پاراغەت، شۇنىڭدەك ھەر خىل مانا راھەتلەرنىڭكى ئۆزى، ئىنئاملارنىڭ ئۆزى، مانا نېمە ئۇ مۇكاپاتلارنىڭ ئۆزى پەۋقۇلئاددىچۇ جىق. ئۇ يەردىكى ئاشۇ نازۇ نېمەت، ئاشۇ راھەتنىڭ ئۆزىنى بۇ دۇنيادا مۇشۇ نەچچە يىل قىلغان ئىبادەتكە سېلىشتۇرغان ھېچقانداق بىر نەرسە ئەمەس. ھېچقانداق بىر نەرسە شۇ ئەمەس. ئەمەس بولغاندىكىن بۇنى قارىتا ئۇ جەننەتكە جەزمەن كىرىپ كېتىمەن دېگىلى بولمايدۇ. ئاللانىڭ رەھمىتى بىلەن دەيمىز شۇڭا. ئاللانىڭ رەھمىتى بىلەن بولغاندىكىن بۇ بىر ئېھتىمال. ئاللا رەھمەت قىلامدۇ، بىز قانداق ئۆلۈپ كېتىمىز، بۇ ئۇ كەلگۈسىدە جان چىققان ۋاقىت ئۆزىدە بىز ئۇنى بىلمەيمىز. ئەمما ما جەننەت، ما ئۇرۇش قىلىپ، جىھاد قىلىپ ئۆلۈپ كەتكەن ئادەم ئۆزى ئاش مەيداندا بولسا جەزمەن جەننەتكىچۇ كىرىپ كېتىدۇ. بۇنىڭدا شەكچۇ يوق دېگەننى بولغان بولىدۇ، گەپچۇ بولغان بولىدۇ. بۇ يەردە ئەمدى قىلىچنىڭكى تەھتىلىرىدە دېدى. قىلىچلىرىنىڭكى تەھتىلىرىدە دېگەندىكىن، قىلىچ مانا ئېگىز بولىدۇ. ئۇنىڭكى تەھتىدە ئادەم قولدا كۆتۈرۈپ قالغاندىكىن، ئاندا ئۇ قايا بولىدۇ؟ قىلىچنىڭ سايىسى دېگەن نەگە چۈشىدۇ؟ شۇ قىلىچنى ئۇرۇش قىلىمەن دەپ قىلغان ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزى چىقىرىدۇ. قىلىچ سايىسى ئەشەگە بولغاندىكىن سىز ئەشەگە بېرىڭ. بارسىڭىز جەننەت شۇ يەردە. بىكار قۇرۇق ئىش قىلىپ، بۇ يەردە ئارزۇ ئارمان قىلىپ، ۋاي، جەننەتكە كىرىمەن دېسىڭىزچۇ، ئۇ بولمايدۇ دېگەنچۇ گەپ ئەمدى. ئۇنداق بولغاندا قانداق قىلىڭ؟ جىھاد قىلىڭ. كۈرەش قىلىڭ. دىنىڭىزنى، مىللىتىڭىزنى، ۋەتىنىڭىزنى نېمە قىلىڭ؟ قوغداڭ. بۇ يولدا ناماز ئوقۇپ، توغرا، ئۇنى قىلىمىز. مۇسۇلمانلىق بىر نېمە ئۇ؟ بىر ئىپادە. ئۇ بىر نېمە؟ شەكىل. ئۇنداق بولغاندىكىن بۇنى رەسمىي جەننەتكە ئەكىرىدىغان ئىش نېمە؟ بۇ يولدا كۈرەش قىلىش، جىھاد قىلىش، باتىلغا، مانا ناھەق، خاتانىڭ ئۈستىگە چىقىپ ئۇنىڭغا قارشى تۇرۇش. بۇ يولدا ئۆلۈپ كېتىش، شېھىت بولۇش. ئەگەشتى بۇ مۇئاۋىيەت ئىبن ئەمرگە، ئۇۋەيس ئىبن ئەبى زىنادتىن ئىبن ئەبى ساتوسى مۇسا ئىبن ئۇقبىدىن دەيدۇ. ما رىۋايەتنىڭكى، ما رىۋايەتتە يەنە بىر ھەدىسنىڭكى رىۋايىتى شۇ بار دەيدۇ. بۇ بىر بابتۇر. بىر كىشىگە تەلەپ قىلسا ئۇ ئادەم بالىنى جىھاد ئۈچۈن تەلەپ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى بالا بولۇشنى بىر ئادەم تەلەپ قىپتۇ. يەنى نېمە قىپتۇ؟ بالا بولۇشنى تەلەپ قىلسا نېمە قىلىدۇ؟ توي قىپتۇ. توي قىلىپ ئايالى بىلەن بىر يەرگە كېپتۇ. شۇنىڭدىكى مەقسەتتە، چۈنكى بالىنىڭكى كېلىشى ئەر ئايالنىڭكى ئىككىسىنىڭ بىر يەرگە كېلىشى بىلەن، شۇ بىر ئۆيدە تۇرۇشى بىلەن بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ يەردە بىر ئادەم خوتۇن ئېپتۇ ياكى بىر ئۆيدە كېپتۇ ياكى يېتىپتۇ، ياتقان بولسا، بۇ يەردىكى مەقسىتىدە ئاندىن كېيىن نېمە قىپتۇ؟ مەن مۇشۇ ئىشتىن مېنىڭكى بىر بالام تۇغۇلسا، بىر مۇجاھىد بولسا دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مېنىڭ مۇشۇنىڭغا قارىتا مېنىڭ ساۋاب بارمۇ، يوقمۇ؟ يەنى دېمەك، جىھادنىڭكى مۇشۇنداق نېمە بار؟ كاتتا بىر تەرىپىچۇ بار. يەنى بىر ئادەم ئۆزى تۇغۇلمىغان بالىسىنىڭ ئۆزىنىمۇ شۇ تۇغۇلۇشتىكى ئالدىدا ئارزۇ ئارمان قىلىپ، شۇنىڭكى سەۋەبىنى قىلىپ، ھەرىكەتنى قىلىپ، مېنىڭ بالام بىر مۇجاھىد بولغان بولسا، مۇش ئىشتىن، مېنىڭ مۇشۇنىڭكى سەۋەبىدىن بىر ئاللا تائالا بىر پەرزەنت نېمە قىلىپ، ئاللا يولىدا جىھاد قىلغان بىر مۇجاھىد بولۇپ قالغان بولسا ئىكەن دېسە، بۇ نېمە؟ كاتتا ئىش. جىھاد قىلسىغۇ، زادى كاتتا ئىش. ئارزۇ قىلسىما، شۇنى ھەرىكىتىنى قىلسىما، ئۇ نېمە بولىدىكەن؟ ئۇ كاتتىچۇ ئىش بولىدىكەن، دەيدۇ ئەمدى. دېدى بۇ ئابدۇراھمان ھۇرمۇز، ئاڭلىدىم مەن ئەبا ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېدى سۇلايمان ئىبن داۋۇد ئەلەيھىسسالام شۇنداق دېدى. جەزمەن مەن تاۋاپ قىلىمەن بۇ كېچە 100 ئايالغا. ياكى بولمايدۇ، 99 ئايالغا. مەن بۈگۈن مۇشتاقچۇ تاۋاپ قىلىمەن، دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە تۇپەندە. بۇ يەردە تاۋاپ قىلىمەن دېگەن گەپنىڭ ئۆزى، مەن ئايلىنىمەن دېگەن گەپ، ئايلىنىمەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ كېچە 99 ياكى 100 ئايالغا ئايلىنىمەن دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ نېمە قىلىدۇ؟ يەنى جىما، يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىمەن دېگەن گەپ. ئۆتكۈزىمەن دەپچۇ شۇنداق دەيدۇ. بۇلارنىڭكى ھەممىسى مېنى ئېلىپ كېلىدۇ، بۇ ئاياللارنىڭ ھەممىسى بىر پارس ئاتلىق شۇنداق بىر ئەسكەرنىڭكى جىھاد قىلىدۇ ئاللانىڭ يولىدا. ئاتلارنىڭكى يولىدا جىھاد قىلغان ئاجايىپ مەرگەن، مېنى ئۇستا بولغان بىر مۇجاھىدنىچۇ دۇنياغىچۇ ئېلىپ كېلىدۇ. دەپ شۇنداقچۇ، ھەر بىرسى مۇشۇنداق تۇرغان 100 دانىچۇ بالا بولىدۇ. مەن شۇڭا ئايال بىلەن، بۇ ئاياللىرىم بىلەن مەن جىنسىي مۇناسىۋەت قىلىشىمچۇ مۇشۇ دەپتۇ. ئەمدى جىنسىي مۇناسىۋەت قىلىشتا مانا ئۇنىڭكى نېمەت، ئۇنىڭكى باشقا تەرەپلىرىچۇ بار. ئۆزىنىڭكى لەززەت ئېلىش، ھەر ئىككىلا تەرەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە لەززەت ئېلىش، بىر-بىرسىگە خوش بولۇش، ئۆزىنىڭكى نەپسىنى پاك قىلىش. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەم ئۆزىنىڭ ئىشىنى قىلغاندىن باشقا، شۇ ئادەمنىڭكى ئۆزى ئەگەر مەن مۇشۇنداق بىر نىيەتتە ئاشۇنداق قىلغان بولسا، شۇ ئىشنى قىلغان بولسا، بۇنىڭغا نېمە بېرىدىكەن؟ ساۋاب بېرىدىكەن. مانداق ئەمدى بۇ. ئەمدى بۇ يەردە بىر ئادەم قانداق قىلىپ بىر كېچىنىڭكى ئۈستىدە مانا 100 ئادەمگە قانداق كېلەلەيدۇ؟ بۇ ۋاقىت قانداق نېمە قىلىدۇ دېسە، مانا بۇنىڭغا قارىتا ئاللا تائالا پەيغەمبەرلەرگە باشقا ئىنسانلارغا قارىغان ۋاقتىمىزدا، ئۇ باشقا ئىنسانلار، باشقا ئەركەكلەر، ئەر كىشىلەرگە قارىغان ۋاقتىدا پەۋقۇلئاددە ئۇلارغا بۇ جەھەتتىن ھەر تەرەپتىن ئالىي، ئەڭ يۇقىرى بىر مەرتىۋىنىچۇ بەرگەن. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىگە ئاللا تائالا بىر رىۋايەتتە 40 نەچچە، يەنە بىر رىۋايەتتە 30 نەچچە ئەر كىشىنىڭ قۇۋۋىتىنىچۇ بەرگەن دېگەن مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەت بار. يەنى دېمەك، نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ چۈنكى پەيغەمبەرلەر دېگەن ئاللا تائالانىڭكى ئىنسانلارنىڭ ئىچىدىن تاللاپ ئەچىققان ئەڭ نېمە؟ ياخشى، ھەر تەرەپتىن ساغلام، مەيلى ئەقىل بولسۇن، مەيلى بەدەن بولسۇن، مانا 100% بولغان، مانا خۇسۇسىيەتكە ئىگە بولغان كىشىلەر بولىدۇ. بۇ چۈنكى بۇ كىشىلەرنىڭكى ئۆزى پۈتكۈل ئىنسانىيەتكە نەمۇنە. نەمۇنە بولغاندىكىن مەيلى بەدەن تەرەپتىن ياكى روھىي تەرەپتىن ياكى يەنە بىر تەرەپتىن ئۇنىڭدا كەمچىللىك ياكى ئاجىزلىق بولۇپ قالغان بولسا ياكى نەپرەتلىك بۇچۇ بولمايدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا مانا پەيغەمبەرلەرنىڭ ئۆزىنى مانا قالغان ئىنسانلاردىن ئالاھىدە قانداق قىلغان ئۇنى ھەر تەرەپتىن تولۇق بىر شەكىلدە ئىنسانلىق تەرىپىنى بۇنىچۇ چىقارغان. چىقار شۇنداقچۇ ياراتقان. ياراتقان بولغاندىكىن ھەم بەرگەن بۇ قۇدرەتنىڭ ئۆزىنى شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەرلەردە مۇشۇنداق بىر نېمە قىلغان بارتى، ئىمكانلارچۇ بارتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ قىلىتتى ئەنە. شۇنىڭ بىلەن دېدى، بۇ سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۇنىڭكى ساھىبى، يا ئۇنىڭكى ۋەزىرى ياكى يېنىدىكى ھەمراھسىدىكى بىر شۇنداق دەپتۇ. قۇل ئىنشائاللا دېگىن. ئەگەر خالىسا ئاللا تائالا دە، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىنشائاللانىچۇ دېمىدى. ئىنشائاللانى دېمىدى. شۇنىڭ بىلەن بۇ نېمە بولمىدى؟ مانا ھامىلىدار بولمىدى. ئۇلاردىن بولغان ھېچقانداق بىر ئايال ھامىلىدار بولماي، پەقەت بىر ئايالنىڭ ئۆزى ھامىلىدار بولۇپ قالدى. ھامىلىدار بولۇپ قېلىپ تېخى ئېلىپ كەلدى، بۇ ئايالنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ پاسىنى ئېلىپ كەلدى. يەنى تۇغقان ۋاقتىدا بۇ ئايالنىڭ ئۆزى تېخى قانداق بولغان؟ بىر يېرىمى بار، يېرىمى يوق. مۇشۇنداق ئېيىپ، مۇشۇنداق بىر بالىچۇ تۇغۇلۇپ قالدى. بىر بالىچۇ تۇغۇلۇپ قالدى. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ قىلغان ئىشنىڭكى ئۆزىنى، ئارزۇسىنىڭكى ئۆزىنى قىلدى، بۇنى ماختىدى. ماختاپ بىزگە دەپ بەرگەندىكىن، يەنى دېمەك، بىر ئادەم ئۆزى ئايالىنىڭ قېشىغا كېلىشتە، مانا مۇشۇ مەقسەتنى دېگەن بولسا، بۇنىڭكى ساۋابى شۇنداق نېمە بولىدىكەن؟ كاتتا بولىدىكەن. دەيدۇ. قىلسىغۇ زادى ناھايىتى كاتتا بولىدۇ. شۇ ئىشنىكى مېنى بالام بولسا ئۆزەم قىلالمىدىم ھازىر. بالام بولغاندىكىن بالامنىڭكى ئۆزى مۇشۇنداق جىھاد قىلىپ، مۇجاھىد بولۇپ مۇشۇنداق قىلسا دەپ ئارزۇ ئارمان قىلىپ، مانا بۇ نىيەت قىلىپ، مۇشۇ ئىشلارنى قىلسا، ئۇمۇ نېمە؟ كاتتىچۇ ساۋاب بولىدۇ دەيدۇ. ئەمدى سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسلى مانا بۇ ئىشنى نېمىشقا دېمەيدۇ؟ بۇ يەردە دېمىدى دەيدۇ. يا دېمەسلىكنىڭ ئۆزىدە بەلكىم ئۇنتۇلۇپ قالغان بولۇشى مۇمكىن. ئۇنتۇلۇپ قالغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى دىلىدا دېگەن بولسا، ئۇنى ئوچۇق ئاشكارا لەپزىدە ئاغزىچە دېمىگەن بولۇشى مۇمكىن. بۇ ئېتىبار بىلەن شۇ ئۆلىمالىرىمىز ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئىشنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن نىيەتتە ئاغزى كۆڭلىدە ئەمەس، بۇنىڭكى ئۆزىنى ئاغزى چىقىرىپچۇ دېيىشى كېرەك. بۇنىچۇ دېيىش كېرەك. بۇنىڭدا قۇرئانى كەرىمدە، «ۋەلا تەقۇلەننە لىشەيئىن ئىننى فائىلۇن زالىكە غەدەن ئىللا ئەن يەشائاللاھۇ ۋەزكۇر رەببەكە» دېگەن ئايەتكە ئاساسەن، «ۋەلا تەقۇل» دېدى. تەقۇل دېگەن قۇل، قەۋل دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاغزى دېدى دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن جۇغان ئىنشائاللا دېگەن گەپنىڭ ئۆزى ۋە شۇنىڭدەك باشقا ئەھكاملارنىڭكى، مانا، ئىسلام دىنىمىزدا ئۇنىڭغا يۈرۈشنىڭكى ئۆزى ئىنساننىڭكى ئاغزى چىققان گەپكە قارىتىلىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭ كۆڭلىگىچۇ، مېنىڭ كۆڭلۈم ئانداقتى، مەنداق ئويلىغانتىم دېگەن ھېسابچۇ ئەمەس. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەلكىم ئاغزىچۇ چىقارمىغان بولۇشى مۇمكىن. بۇ چۈنكى نېمىسى بولىدۇ دەپ مۇنداق بىر ئويلاپ قالغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ھە، مەن باشقا نەرسە دېگەن بولسام، ئۇ چاغ بۇ كىپايە دەپ مۇشۇنداقچۇ ئويلاپ قالغان بولۇشى مۇمكىن. شۇڭا بۇنىچۇ بۇ يەردە قەتئىي، بۇ دېيىشنىڭ ئۆزى قەتئىي ئۇ چاغدا پەرز دەپ قارىغان بولسا، ئۇ چاغدا بۇنى قىلاتتى. مانا مۇشۇ سەۋەبتىن دېمىگەن بولۇشى مۇمكىن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى ھەر قانداق بىر ئىشنى قىلغان ۋاقتى ئۆزىدە جەزمەن ئىنشائاللا دېيىشىمىز كېرەك. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىنشائاللا دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئادەمنى قورقىدىغان بولۇپ قالدى. ئىشەنمەيدىغان بولۇپ قالدى-دە. ما ئىشنى مۇنداق قىلدى يا ئانداق قىلدى، كەلسە ئىنشائاللا دەپ قويسا، ھە، بۇ ئادەم كەلمەيمەن دەيدىغان ئوخشايدۇ دەپ، ئەسلى بۇ گەپنىڭكى ئۆزى، مەن ما ئىشنى قىلىمەن. قىلغاندىن كېيىن، چۈنكى بۇ ئىشنىڭكى ھەممىسىنىڭكى ئىگىسى ئاللا. ئەمدى بۇ ئىشنى قىلىشتا مېنىڭ پۈتۈن ئىمكانىيىتىم بار. لېكىن شۇ ئىشنى قىلىمەن دەپ ياكى كېلىمەن يا بىر ئىشنى قىلىمەن دەپ، شۇ ئىشنىڭكى ئەمەلگە ئاشۇش ئۈچۈن جەزمەن بۇنىڭكى ئىچكى تەرىپىدە، يەنى قىلىش بىلەن ھېلىقى ئەمەلگە ئېشىش تەرەپتە جەزمەن يەنە سەۋەبلەر بار. بولمىسا ئۇ ئادەمنىڭكى ۋاقتى بار، تېنى ساغلام، ھېچقانداق يوق، كېلىمەن دەيدۇ، قىلىمەن دەيدۇ. بۇ ئادەمنىڭكى يەنە شۇنداق بولسىمۇ، لېكىن شۇ ئىشنى ئەمەلىيلەشتۈرۈشنىڭكى ئۆزىدە بىر مۇنچە سەۋەبلەر، بىر مۇنچە ۋاقىت يا بىر نەرسە كېتىدۇ. بۇ ئىشنىڭكى بولۇش بولماسلىقىنى ئۇ ئادەمچۇ بىلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە نېمە دەيدىغان گەپ؟ ئىنشائاللا. بۇنى نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ شۇ ئىشنىڭكى ئۆزىدە ئەمەلگە ئاشقان بولسا مۇۋەپپەق قىلدى، تەۋفىق دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. شۇڭا بىز ھەرىكەتنى بىز قىلىمىز، ئۇ ئىشنىڭكى تەۋفىق بولۇپ مۇۋەپپەق بولۇشى ئاللادىن دېيىشىمىزچۇ شۇ. بۇنى مەن ئۇ قانداقكى ئىشنى قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە ئاللا تائالا پۈتۈن ئىمكانىيەت بەرگەندەك، شۇ ئىشنىڭكى ئەمەلگە ئاشۇشى ئۈچۈن ئۇنى سەۋەبكە باغلاقلىق. سەۋەبنىڭكى ئۆزى يەنە ئاللانىڭ قولىدا. ئاللانىڭ ئۆزى سىزدە بولۇپ تۇرۇپ، ئۇ چاغدا سەۋەبنىڭ ئۆزى بولمىغان بولسا، ئۇ چاغدا نېمە بولمايدۇ ئۇ؟ ئۇ چاغدا سەۋەب بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىشنىڭ ئەمەلگە ئاشماسلىقىچۇ مۇمكىن. شۇڭا بۇ ئىشنىڭكى بىز پۈتۈن شۇ ئاغزىمىزدىن چىققان گەپنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن بۇ ئىشنى قىلىمىز. ئەمما ئىنشائاللا دېگەننىڭ ئۆزى شۇ ئىشنى، ئاشۇ بىزنىڭ قولىمىزدا بولسىمۇ قىلىش ئىمكانى، بۇنىڭ سەۋەبىنى قىلىش ئارقىلىق ۋۇجۇدقا چىقىش ئاللانىڭ ئىلكىدە بولىدۇ. شۇڭا بۇ يەردە نېمە دەيمىز ئۇنى؟ ئىنشائاللا دەيمىز. ئىنشائاللا دېگەننىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا سىز قىلمىسىڭىز بولىدۇ ياكى قىلمايدىغان ئىشنى قىلسىڭىزمۇ بولىدۇ ياكى بۇ مىكى-مىكى دېگەن گەپچۇ ئەمەس ئەسلىدە. كېيىن مۇسۇلمانلارنىڭكى ئەخلاقىنىڭ ئۆزى ما تەرەپتىن سۇيىئىستېمال قىلىپ مۇشۇنداق بىر ئۆزگىرىپ كەتكەنلىكى ئۈچۈن، مانا كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئىنشائاللا دېگەن گەپكە ئانچە بەك ئەھمىيەت بەرمەيدىغان مۇشۇنداق نېمە بولۇپ قالدى، بۇنى بوپچۇ قالدى. بۇ ئەسلى نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، قەسەم ئاللاغىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئاللانىڭ ئىلكىدىدۇر. ئەگەر دېگەن بولسا، سۇلايمان ئەلەيھىسسالام ئىنشائاللا دېگەن بولسا، ھەر ئاينى جەزمەن جىھاد قىلىتتى. بۇ بالىلار ئاللانىڭ يولىدا مېنى بولۇپ، ئاتلىق قوشۇن بولۇپ، ھەممىسى مېنى مۇشتاق نېمە قىلتى؟ جىھادچۇ قىلىتتى. كېلىپ ئاشۇ 100 ئايالنىڭ ئۆزىدىن 100 دانە بالا تۇغۇلۇپ، شۇنىڭ بىلەن ئاللا تائالانىڭكى مانا يولىدا جىھاد قىلىپ، ئەڭ مەرگەن، يۇقىرى دەرىجىلىك مۇشۇنداق ئەسكەر بولۇپ جىھادچۇ قىلىتتى. مۇشۇ ئىنشائاللا دەپ قويمىغانلىقنىڭ سەۋەبىدىن شۇنىڭ بىلەن بۇ ئىشچۇ مۇشۇنداقچۇ بولۇپ قالدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن بولغاندىن كېيىن بىز ھەر قانداق ئىشنى قىلغان ۋاقىتتا ئىنشائاللا دەيمىز. بۇ بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى غەيرىلەردىن پەرق تۇرىدىغان تەرىپىچۇ مانا مۇشۇ. بابۇ شەجائەتى فىل ھەربى ۋەل جۇبنى. بۇ باتۇر بولۇشنىڭكى بابىدۇر. مانا ئۇرۇشتا. مانا كاپىرلار بىلەن كىرگەن ئۇرۇشنىڭ ئىچىدە ھەر قانداق ۋاقىتتا باتۇر بولۇش كېرەك. قورققانچاقلىق ۋايا قىلىشقىچۇ بولمايدۇ. باتۇرچۇ بولۇش كېرەك. بۇنىڭكى پەزىلىتىنىڭ ئۈستىگە باب. يەنە بىرسى ۋەل جۇبنى. ۋە قورقۇنچاق بولۇشنىڭكى ئۇرۇش كىرگەن ۋاقتىدا قورقۇنچاق بولۇشنىڭكى ئۆزىنى تەن تىترەشنىڭ نېمىسى بابى. يەنى بىر ئادەم ئۇرۇش كىرگەن ۋاقتىدا ۋاي مېنى تۇتۇۋالامىكى، ئۆلتۈرۈۋاتامىكى، قىينىۋاتامىكى دېگەن قورقۇشچۇ بولماسلىقى كېرەك. ھەر قانداق ۋاقتىدا جاسارەتلىك، باتۇرچۇ بولۇش كېرەك. بۇنى ئىسلام دىنى نېمە قىلىدۇ؟ بۇنىڭ ئۈچۈن تەرغىبچۇ قىلىدۇ. ئەمما قورقۇنچاق بولۇشنىڭ دېسە نېمە؟ قورقۇنچاقنىڭكى ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بىر ئادەم، بىر قورقۇنچاق ئىش ياكى بىر كىشى ئىشتا بولۇپ قالغان بولسا، شۇ ئىشنىڭكى ئەپلەشمىگەنلىكىنىڭ ئۆزى شۇ. بىزدىكى بولغان ئىشىمىزنىڭكى بولماسلىقى يەنە بىر تەرىپى، بىزدىكى بولغان قورقۇنچاقلىق. جاسارەت يوق، غەيرەت يوق. بۇنىڭكى بولۇشى ئىمانغا باغلىق. قانداق؟ قانداق بۇ؟ يەنى كاپىرلارغا قارىساق، بىزنى ھە دەپ ئۆلتۈرۈۋاتقان، قىيناۋاتقان بىر قانچە يۈز يىل بولدى. شۇ ئىشنى قىلىۋاتقاندىن كېيىن، ئۇنىڭكى تۈرمىگە بىر قاتار كىرىپ چىققان ياكى ئاڭلىغان ئادەملەرنىڭ ئۆزى بۇ ئازاب ئوقۇبەت قىيناقتىن قورقۇپ، شۇنىڭ بىلەن بۇ جىھادنىڭكى ئۆزىنى، بۇ كۈرەشنىڭ ئۆزىنى قىلمايۋاتقان گەپ. شۇ سەۋەبتىن بولمايۋاتىدۇ ئەمدى. نېمىشقا؟ يا بالام ياكى خوتۇن بالا-ۋاقىلىرىم قېپ قالىدۇ. قېپ قالغاندىن كېيىن ئۇ بىچارە بولۇپ قالىدۇ، ياكى ئۆيۈم قېپ قالىدۇ، ياكى ئۆيۈم مۇسادىرە قىلىۋاتىدۇ دېگەن قورقۇنچ. شۇندا يا تۈرمىگە كىرىمەن، تۈرمىگە كىرگەندىن كېيىن ئاندىن كېيىن ئۇرىدۇ، قىينايدۇ، ۋە ھاكازا قىلىدۇ دەپ، مۇشۇنداق قورقۇنچتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر تۇيغۇ بولغانلىقى ئۈچۈن، بۇ تۇيغۇنىڭكى سەۋەبىدىن شۇڭا ئۇ كىشىلىرىمىزنىڭ ئۆزىدىن مانا جىھاد ۋە ئۇلارغا قارشى كۈرەش دېگەن گەپنىڭكى ھەتتاكى قەلبىگە كەچمەسلىك سەۋەبى شۇ. مۇشۇ چەت ئەلدە تۇرۇپمۇ قورقىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئىماننىڭ ئاجىزلىقى شۇ ھالەتكە ئەكېلىۋاتىدىكەن، پۈتۈن نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى شۇنىڭكى قولىدىكىدەك. شۇنى بىلىپ كېتىدىغاندەك مۇشۇنداق قورقۇنچ ئەھۋاللار يۈز بەرگەندىكىن، بىزنىڭكى ئىشىمىزنىڭكى مۇشۇنداق ئاقساپ، مۇشۇنداق ئەمەلىيلەشمەي ياكى تەرەققىي قىلمايۋاتقانلىقىنىڭ ئۆزى سەۋەبچى، بىر سەۋەبچۇ مانا مۇشۇ. ئۇنى بىردىنبىر، ئۇنى يوق قىلىپ، ئۇنى رەسمىي ئاكتىپ ھالەتكە ئەكېلىدىغان بىر يادرو كۈچ. نېمە ئۇ؟ ئىمان. ئىمانىمىزنى رەسمىي پۇختىلىساق، ئىمانىمىزنى رەسمىي توغرا بىر شەكىلدە مانا دۇرۇس قىلساق، ئاندىن كېيىن ئۇنىڭكى ئورنىغا جاسارەت، مانا نېمە، باتۇرلۇق ئورنىغىچۇ كېلىدۇ. شاجائەت، باتۇرلۇق. شۇڭا بۇ گەپنى دېيىشى ئىمام بۇخارىينىڭ ئالاھىدە باب قويۇشى شۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەملەرنىڭكى ئەڭ گۈزىلى، ئىنسانلارنىڭكى ئەڭ باتۇرى ۋە ئىنسانلارنىڭكى ئەڭ سېخىيسى ئىدى. سېخىي بولۇپمۇ ئاجايىپ سېخىي. مانا ئەڭ باتۇر بولۇپمۇ ئەڭ باتۇر. شۇنىڭدەك گۈزەل بولۇپمۇ ئەخلاق جەھەتتە، گەپ-سۆز جەھەتتە ئەڭ گۈزىلى ئىدى. ئۆرنەك چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە جەزمەن قورقۇپ كەتتى ئەھلى مەدىنە بىر كۈنى. بىر كۈنى بىر ئىش بوپتىكەن، ئوتتەك ۋارقىراپ، جارقىراپ، مۇشۇنداق ۋوي دېگەندەك بولغاندىكىن پۈتۈن مەدىنە خەلقى ھەممىسى قورقۇپ كېتىپتۇ. نېمە ئىش بولغاندۇ؟ يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە، قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ ئەتراپتىن، يەنى مەككە مۇشرىكلىرى مۇشۇنداق كىشىلەرنى ۋوي بېسىپ كىرىدىكەن، ئانداق قىلىدىكەن، مۇنداق قىلىدىكەن گەپنىڭكى ئۆزى بولۇقلۇق. بولغاندىن كېيىن شۇ يەردە بىر يەر جار-جۇر ۋار-ۋۇر قىلغاندىن كېيىن مەدىنە خەلقىنىڭ ئۆزى شۇ يەردە تېخى چوڭ بىر ئەمەس ھازىرقىدەك. ئۇ چاغدىكى ئەھۋال. ئۇندىن كېيىن شۇ مەدىنە خەلقىنىڭكى ئەھۋالى ھەممىسى قورقۇپ كېتىپتۇ. ۋوي كەلگەن ئوخشايدۇ، بېسىپ كەلگەن ئوخشايدۇ دەپ. شۇنىڭ بىلەن بولدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئىلگىرى كەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ئاتنىڭكى ئۈستىگە بولغان ھالەتتە. ئاتقا مىنىپلا قانداق قىلدى؟ شۇ قورقۇنچ ئاۋاز چىققان تەرەپكە ئاپتوماتىك ھالەتتە ئالدىدا ماڭدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانداق باتۇردى. شۇنىڭ بىلەن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ئىش قاراپ باقسا ئۇنداق بىر نەرسە يوق. يوق بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋەجەدناھۇ بەھرەن. بىز بۇ ئاتنىڭ ئۆزىنى دېڭىز نېمە قىلدۇق؟ تاپتۇق. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاتنىڭ ئۆزىنى شۇنداقچۇ ماختاپچۇ كەتتى دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولدى؟ ئېتى يوق ئىكەندە. ئېتى يوق، باشقا بىر ئادەمنىڭ ئېتى نېمە قىلدى باشقا رىۋايەتتە. كەلگەندىكىن بۇ ئاتنى مىنىدۇ. مىنگەندىكىن شۇڭا قاراپ باقسا، ھەممە ئادەم ئالدىدا قۇيۇندەك ئۇ يەرگە بارغاندىكىن، ھەم كېلىشىم شۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، قانداقكى دېڭىزدىكى دولقۇن، دېڭىزدىكى دولقۇن بىكار تۇرماي ئالدىغا مۇشۇنداق ھەرىكەتكە دولقۇنلاپ تۇرغاندەك، ئالدىغا مېڭىپ تۇرغاندەك، ما ئاتنىڭكى مانا مېڭىشنىڭ ئۆزى ئاشۇ دېڭىزدىكى دولقۇنغا ئوخشايدىكەن. ئاي، مىنگەن ماماناملار بۇ قەتئىي مۇنداق توختاپ قالغان كۈندە شۇنداق ھەرىكەتنى مۇشۇنداقچۇ قىلىپ تۇرىكەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەھۋالى، مەن ما يەردە ئانداق بولارمىكىن، مانداق بولارمىكىن دەيدىغان بىر خىل ھالەت ئەمەستى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئادىتى، سۈننىتى، مانا ئەخلاقى مۇشۇ ئىدى. بىز ئۆگىنىشكە كەلسەك، مانا مۇشۇ تەرەپنىچۇ ئۆگىنىشىمىزچۇ كېرەك. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېچقانداق جاپا تارتمايدىغان، سالام قىلسا مۇنداق بولدى، ۋاي ناماز ئوقۇسا ئانداق بولدى، مۇنداق ناماز ئۇنى قىلىمىز. ئەمما يەنە بىر تەرىپى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق ھەر قانداق ئىشتا قورقمايدىغان، مانا جاسارەتلىك باتۇر كىشى ئىدى. بۇنىمۇ ئۆگىنىشىمىز كېرەك. بۇمۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. ئەگەر شۇنداق بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى، مەن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئالى كاپىر بولغاندىن كېيىن جاسارەتلىك باتۇر بولغان بولسا، ئۇ چاغدا بۇمۇ بىر نېمە، ئايرىم بىر ساۋاب بولىدۇ. چۈنكى بۇ ئىبادەت بولىدۇ. نىيەتنى شۇنىڭغا ئۆزگەرتسەك. دېدى مۇھەممەد بىن جۇبەير. خەۋەر بەردى ماڭا جۇبەير مۇتئىم. شۇنداق دەپكى جۇبەير مۇتئىم، شۇ ئارىدىكى بۇ جۇبەير مۇتئىم مېڭىۋاتىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللىچۇ مېڭىۋاتىدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە بىر نەچچە ئادەملەرچۇ بارتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام يانغان ھالەتتە ھۇنەينىدە. ھۇنەينە دېگەن ئۇرۇشتىن يانغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەچچە ئادەم بىلەن شۇ قايتىۋاتىدى. شۇنداق قايتىۋاتىدى. شۇنىڭ بىلەن ئېسىلىۋالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئادەملەر ھالىتىگە پەيغەمبەر سورايدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھۇنەين ئۇرۇشىنىڭ ئۆزىدە ئۇ يەر غەنىيمەت ئېلىپ، خەقلەرگە بېرىپ ئاش تاققاندىن كېيىن، يەنە ئۇنىڭغا يەنە ئازىپ قېلىپ، يەنە نېمە قىلماي، يەنە باشقا ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئېسىلىۋەپتۇ. يەنە بەرسىلە دەپ. ئېسىلىۋالغاندىن كېيىن، ھەتتاكى موھتاج قىلدى بۇ ئادەملەر، قىستاپ قويدى، موھتاج قىلدى، قىستاپ قويدى بۇ ئادەملەر. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سەمۇرە دېگەن دەرەخكە قىستاپ ئەپ قويدى. ھەممىسى قورشىۋېلىپ، ۋاي ماڭا بەرسە، ماڭا دەپ ئىشتىپ ئەپ، سەمۇرە ناملىق بىر دەرەخنىڭ قېشىغا شۇ يەرگە قىستاپ قويۇپتۇ. شۇنىڭ بىلەن خۇتىپەت رىدائۇ. شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رىداسىنى ئېلىپ قېچىلدى دەپتۇ. يەنى يۈتۈپ كەتتى. تارتىپ ئۇ نېمە بولدى، ئادەم جىق بولغاندىكىن تارتىپ ئۇ يەپ كەتتى. مۇشۇنداق بولغاندىكىن شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. تۇرۇپ دېدىكى، ئەتۇنى رىدائى دەپتۇ. مېنىڭكى رىدائىمنى بېرىڭلار، مېنىڭكى ئۇچۇسى كەلگەن كۆينەك. بۇنى بېرىڭلار مېنىڭكىنى، دەپ مۇشۇنداق شۇ دەپ كەتكەنتى دەيدۇ. ئەگەر، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر مەن ئۈچۈن، ئەگەر ماڭا، مانا ماۋۇ توغراق ياكى يۇلغۇن، ئىزاھ دەيدۇ. بۇ ئىزاھ دېگەن ئىزاتۇننىڭكى نېمىسى؟ ئەزەتۇننىڭ جەمئىسى. بۇ ئەزەتۇن دېگەن گەپ سايلىقتا، مۇشۇ قۇملۇقتا ئۆسىدىغان بىر دەرەخكەن. شۇ دەرەخ بولۇپ، بۇنىڭ ئىسمىنى ئىزاھۇن دەيدىكەن. مۇشۇ دەرەخنىڭكى سانىدەك بىر نېمەت بولغان بولسا، كۆردۈڭلار ھازىر مانا يۇلغۇن ياكى توغراقتەك مۇشۇنداق بىر دەرەخنىڭكى سانىدەك ناھايىتى جىق ھازىر. مۇشۇنداق بىر نېمەت، يەنى غەنىيمەت، ئولجا، مال بولغان بولسا، جەزمەن مەن سىلىگە بۇنى نېمە قىلتىم، سىلىگە ئوتتۇرىغا تەقسىم قىلىپ بەردىم. مەن ئۇنى نېمە قىلىپ بەردىم، توقسان قىلىپ بەردىم. ئاندىن كېيىن مېنى ھېچقانداق ۋاقىتتا بەخىل ياكى بولمايدۇ يالغانچى ياكى بولمايدۇ مېنى قورققانچاقچۇ تاپمايتتىڭلار. ھازىر مەندە يوق. مەندە يوق بولغاندىن كېيىن ھازىر قاراپ مېنىڭ ئارقامغا كىرىۋېلىپ مۇشۇنداق قوغلاپ مۇشۇنداق قىلغان بۇ قورققانچاق ئوخشايدۇ، يوق ئوخشايدۇ، بېخىل ئوخشايدۇ دەپ قالدىڭلار. لېكىن مېنىڭكىمۇ يوق. بولغان بولسا قانچىلىك بولغان بولسا شۇ بېرىۋاتىتتىم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ھەتتا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قورققانچىلىق تاپمايتتىڭلار دېگىنى نېمە دېگەن گەپ؟ مەن بەك باتۇر. ھېچقانداق بىر نەرسە مال بېرىۋاتسام تۈگەپ كېتەرمىكىن كەمبەغەللىكتىن ياكى مەن ئاچ قالامەن دەيدىغان نەرسە قورقمايمەن. دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇ ھەدىسنىڭكى بابقا كېلىشىنىڭ سەۋەبى شۇ مانا مۇشۇ. بابۇ ما يۇتەئەۋۋەزۇ مىنەل جۇبنى. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىكى مانا پانا تەلەپ قىلىنىدۇ قورقۇنچاقلىقتىن. ئەسلىدە مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمگە، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، قورقۇنچاقلىق بولۇشنىڭكى ئۆزى قەتئىي لايىق ئەمەس. نېمىشقا؟ چۈنكى بىزنىڭكى ئېتىقادىمىزدا ھەر بىر ئادەم ئۆزى تۇغۇلۇشتىن بۇرۇن، ھەتتاكى 500 يىل ياكى ئانىسىنىڭكى قورسىقىدا تېخى ئەمدى شۇنداق ئۇرۇق چۈشكەن ھاماناملا پەرىشتە كىرىپ، بۇ ئادەملەرنىڭ، بۇ بالىنىڭكى بۇ دۇنيادا نېمە ئىش قىلىدىغانلىقىنى ئاللىماقاچان نېمە بولغان، ئۇ بەكىتىپ بولۇپ بولغان. بەكىتىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بىز قورقىلى، قورقمايلى. قورقساقمۇ بولىدىغىنى بولىدۇ. قورقساقمۇ، قورقمىساقمۇچۇ، ئۇ بولىدىغىنى بولىدۇ. قورقۇپ بىر ئادەم ساقلىنىپ قالىدىغان، قورقماي تۇرۇپ ئۇ ھالاك بولىدىغان ئىشچۇ يوق. بىزنىڭكى ئىمانىمىز مۇشۇنى تەقەززا قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى قورقۇنچاق بولۇشى، نېمە بولا، مەن ئۆلۈپ كېتەرمەنمۇ، يا كەمبەغەل بولۇپ كېتەرمەنمۇ، يا ئانداق بولۇپ كېتەرمەنمۇ دەپ، بۇنداق قورقۇنچاق بولۇشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. ئەمما قورقۇنچاق بولۇشتا نېمىگە؟ خاتاغا، باتىلغا، تاجاۋۇزغا، زۇلۇمغا قارشى تۇرۇشتا مۇشتاقچۇ بولۇش كېرەك. ئەمما مۇئمىنلار بىز ئۆز ئوتتۇرىسىدا ئەر-ئايال، بالا-ۋاقا، مۇئمىن بىرسى بىلەن بىرسى ۋاقىت ئۆزىدە قانداق قىلىپ مەن بۇ ئادەمگە زۇلۇم قىلىپ قويامەن، زۇلۇم قىلىپ قويغان، خاتا ئىش قىلىپ قويغانمەنمىدۇ، ئازار يەپ قويغانمەنمىدۇ دېگەن بۇ تەرەپتىن بولغان بىر قورقۇنچ بار. شۇ قورقۇنچ ئارقىلىق مانا ئۇنى قىلىپ قويسام ماڭا ئازاب كېلەرمۇ، ئاللا ئازابلىۋاتامۇ ئۇ دۇنيا دېگەن بۇ بىر نېمە ئۇ؟ ئۇ بىر قورقۇنچ. بۇنى دېمەكچى ئەمەس. بۇ يەردە ئۇرۇش مەيدانىدا كاپىرلارغا قارشى مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا جەزمەن بۇنداق بىر قورقۇنچنىڭ ئۆزى لايىقچۇ ئەمەس مۇئمىن مۇسۇلمانغا. باتۇرچۇ بولۇش كېرەك. مانا ھازىر كۆرۈۋاتىمىز يەنە. مانا مۇشۇنىڭ ئۆزى لايىق بولمىغاندىكىن، شۇڭا ئىمام بۇخارىي مانا قورقۇنچتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنى ئاللا تائالا بىز بۇنى ساقلىسۇن. چۈنكى قورقۇنچنىڭ ئۆزى ئاللانىڭكى قولىدا. ئاللا بىر ئادەم، خالىغان ئادەم بېرىپ، خالىغان ئادەم بەرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئىگىسى كىم؟ ئاللا. شۇڭا ئاللادىن بۇنى نېمە قىلىش كېرەك؟ يا ئاللا، مېنى قورقۇنچاق قىلمىسا، مېنى باتۇرلۇق قىلسا، شاجائەتلىك قىلسا دەپ مۇشۇنداقچۇ قىلىشچۇ كېرەك. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئاڭلىدىم مەن دەيدۇ ئابدۇلمەلىك. ئەمر ئىبنى مەيمۇن ئەۋدى دېگەن ئادەمدىن دېدى بۇ ئەمر. بىرتى سەئد ئىبنى ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆگىتىدى، ئۆزىنىڭكى بالىلىرىغا ما كېما سۆزلەرنىچۇ ئۆگىتىدى. ما دۇئانىچۇ ئۆگىتىدى. قانداقكى ئۆگىتىدى؟ مۇئەللىم، ئوقۇتقۇچى مانا كىچىك بالىلارغا يېزىشنى، خەت يېزىشنى قانداق ئۆگەتكەندەك، سەئد ئىبنى ئەبى ۋەققاس دېگەن بۇ ساھابىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى بالىلىرىغا تۆۋەنكى دۇئانىچۇ ئۆگىتىدى. نېمە ئۇ؟ مانا دەيدۇ سەئد ئىبنى ئەبى ۋەققاس، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى مانا پانا تەلەپ قىلدى. بۇ بىر مۇنچە نېمىلەردىن، سۆزلەردىن نامازنىڭكى ئارقىدا. ھەر نامازنىڭ ئارقىدا مۇشۇ دۇئانى ئوقۇپ، مۇشۇنداقچۇ پانا تەلەپ قىلدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا يۇقىرىدا ئوقۇدۇق، بۇ باتۇر، شاجائەت، ھېچقانداق نەرسىچۇ قورقمايتتى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن بۇنى قىلىدۇ؟ چۈنكى بۇ تەلىم، ئۈممەتلەرگە نېمە قىلىش، بۇنىڭغا تەلىم بېرىش. يەنى ئاللا تائالادىن مەن مۇشۇنداق تۇرۇپ پانا تەلەپ قىلىمەن، سىزمۇچۇ بۇنى قىلىڭ دېيىشتىن ئىبارەت بولغان ئىشچۇ بۇ ئەمدى. نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلىپ؟ ئاللاھۇممە ئىننى ئەئۇزۇ بىكە مىنەل جۇبنى. ئى ئاللا، مەن سىلىگىچۇ بېقىنىمەن. مەن سىلىگىچۇ سېغىنىمەن. نېمىدىن؟ قورقۇنچاق بولۇپ قېلىشتىن، قورقۇشتىن. ما خەق نېمە دەپ قالاكى؟ ما كاپىرلار نېمە دەپ قالاكى؟ ياكى ئانداق بولۇپ قالار، مۇنداق بولۇپ قالار، قورقۇنچ دېگەن بىر پسىخولوگ ئەھۋال بار. بۇنىڭكى بولۇپ قېلىشتىن مەن سىلىگە سېغىنىمەنكى، بۇنى مېنىچۇ ئۇنداقچۇ قىلمىسىلا. دەيدۇ. ۋاي مەن سېغىنىمەن ۋە پانا تەلەپ قىلىمەن سىلىدىن. شۇنىكى مەن قايتۇرۇلغايمەن ئۆمۈرلەرنىڭكى ئەڭ خارغا. يەنى ئەڭ خار ئۆمۈرگە ھېچقانداق بىر ئىشنى قىلالمايدىغان، يېتىپ قوپۇپ مۇشۇنداق قىلىدىغان بىر ئۆمۈر بار. مەن ھېچقانداق بىر مىدىراپ قىلالمايدىغان يۈك بولۇپ قالىدىغان. مەن بۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىدىنمۇ مەن سىلىدىن نېمە قىلىمەن، ئۇنى پانا تەلەپ قىلىمەن دەيدۇ. ئەمدى ئەرزىل ئۆمۈر دېگەن ئۆمۈرنىڭكى ئەڭ نېمىسى خار. خار قاۋۇ، يا ئۇ ئادەم ئۆزى ئىشنى قىلالمىغان، يا ناماز ئوقۇيالمىغان، ياكى بىر ياخشى بىر ئىشنى قىلالماي پەقەت ياتىدۇ ئەمدى. مۇشۇنداق يېتىپ يا بىر ئىشنى قىلالمايدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا بالا ۋاقىسى ھەرقانچە ياخشى بولسىمۇ، يەنە بىر تەرەپتە يۈك بولۇشنىڭكى ئېھتىمالىچۇ بار. ئەمما بۇ دۇنيادا كېلىدىغان گەپ. شۇڭا بۇنىڭكى ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن دېگەندەك نېمە ئەمەس، ئوبدان ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن نېمە قىلدى؟ پاناھ تەلەپ قىلدىكى. يەنى سىز بۇ نەرسىنى نېمە قىلىڭ دەۋاتىدۇ بىزگە، پاناھ تەلەپ قىلىڭ دەيدۇ ئەمدى. ۋەيلا پاناھ تەلەپ قىلىمەن مەن سىلىدىن، ئى ئاللا، مانا دۇنيانىڭكى پىتنىسىدىن. دۇنيانىڭ پىتنىسى نېمە؟ دۇنيانىڭكى، دۇنياغا بېرىلىپ كېتىش ئارقىلىق، مانا شۇنىڭكى بېرىلىپ كېتىپ، مانا ئاخىرەتنى ئۇنتۇلۇپ قالىدىغان. ھازىرقى دۇنيادەك. ھازىرقى دۇنيادەك ھەممە ئادەم پۇل، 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 پۇل دەپ، ھالالمۇ، ھاراممۇ، دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ، ئىسلام شەرىئىتىمىزگە مانا دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ، ھەتتاكى مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىزدىن مۇسۇلمانغا ما ئىشنىڭ، ما قىلىقنىڭ ئۆزى توغرىمۇ، توغرا ئەمەسمۇ دەپ، ئۇنىڭ بىلەن ھېچقانداق كارى يوق. مەن پۇل تاپساممۇ بولىدۇ دەيدىغان بىر خىل نېمە بار؟ دۇنيانىڭكى گۇناھ، مەسىيەت، ھارام ئىشلارچۇ بار. مەن بۇنداق بىر ئىشنىڭكى ماڭا بولۇپ قېلىشىنى نېمە قىلسىلا، ئى ئاللا، ماڭا بولۇپ قېلىشىنى ساقلىسىلا، مەن ئۇنداقچۇ بولۇپ قالماي، دەپ مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا دۇنيانى ھېچقانداق ۋاقىت نېمە قىلمايتتى، ياخشى كۆرمەيتتى. ياخشى كۆرمەي، ئەنە بىر نامازنى ئوقۇپ بولغان ۋاقتى بىر ئالتۇندەك بىر نەرسە بولۇپ قالغان ۋاقتى دەرھال نامازنى ئوقۇپلا ئۆيگە كىرىپ دەرھال سەدىقە بېرىۋاتقان. مانا مۇشۇنداق دەرىجىدە ئىدى. ئەمما بۇنداق دەرىجە بۇنى قانداق قىلساڭ مەيلى دېمەيتتى. ئەمما بىر تەرەپتە قەلبىدە ئاشتاقتى، يەنە بىر تەرەپتە بۇ نېمە قىلدى، ئەنە غەنىيمەت ئېلىپ، ئاشتاق ئەكىرىپ، ئۆزىنىڭكى مانا ئەسكەرلىرى ۋە ساھابىلەرگە تارقىتىپ مۇنداق قىلدى، ئۇ ئىشچۇ بار. بۇنى ئاپىرىپ ئالدىدا بولسا كوپپىدە تاشلىۋەتتى دېگەنچۇ ئەمەس ئەمدى. ۋەيلان، پاناھ تەلەپ قىلىمەن سىلىدىن، ئى ئاللا، قەبرىدىكى بولغان ئازابتىن. دەپ، مانا مۇشتاقچۇ، مانا ھەر نامازنىڭ ئاخىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇنداق نەرسىنى پاناھ تەلەپ دۇئا قىلدى، دەپ سەئد ئىبن ئەبى ۋەققاس مۇشتاقچۇ دېدى. بۇ گەپنىڭ ئۆزىنى سەئد ئىبن ئەبى ۋەققاس ئۆزىنىڭ بالىلىرىغا ئۆگىتىدىكەن. قانداقكى ئوقۇتقۇچى ئۆزىنىڭ بالىلىرىغا خەت يېزىشنى قانداق ئۆگەتكەندە، بىر-بىرلەپ، مانا ھەر بىرىنى ئايرىم-ئايرىم توختىتىپ مۇشتاقچۇ قىلىدىكەن. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قورقۇنچاق بولۇشنىڭ ئۆزىدىن، قورقۇنچاق بولۇپ قېلىشنىڭكى ئۆزىدىن بۇنى نېمە قىپتۇ؟ پاناھ تەلەپ قىپتۇ. شۇنى قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن، بىزمۇچۇ مۇشۇنىچۇ قىلىشىمىز كېرەك. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى بەك خەتەر. بىر مىللەتنىڭكى يوق بولۇشى، بىر دۆلەتنىڭكى ۋەيران بولۇشىنىڭكى ئاساس سەۋەبىنىڭ بىرسى مۇشۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى مەن غەلىبە قىلالمايمەن. چۈنكى ئالى بەك كۈچلۈك، ئۆلتۈرۈۋاتىدۇ، مۇسادىرە قىلىۋاتىدۇ، مېنى يوق قىلىۋاتىدۇ، ئانداق قىينىۋاتىدۇ دەپ، مۇشۇنداق بىر روھىي پسىخولوگىك ئەھۋال بىر مىللەتنىڭ ئىچىگە كىرىپ قالغان بولسا، جەزمەن بۇنى شۇڭا ئويغىتىمىز، بۇنى ھەرىكەتلەندۈرىمىز، بۇنى بىر ئىنقىلاب شەكلىدە مۇشۇنداق رەسمىي كۆكلەپ چىقىدىغان، ئۇ رەسمىي ھەرىكەتلىنىدىغان بىر كۈچكە ئايلاندۇرىمىز دەپ مۇشۇنداق قىلىشقا سەۋەبچۇ شۇ. شۇڭا مائارىپ، تەلىم-تەربىيە، تەشۋىقاتنىڭكى بىر تەرىپىچۇ، ئالىنىڭكى قورقۇنچاقلىق. بۇ قورقۇنچاقنىڭ بىر تەرىپى نەدىن كېلىدۇ؟ بىلمەسلىكتىن. ئۇ ئىشنىڭكى ئاقىۋىتى قانداق بولۇشىنى ئۇنى ئۇقماسلىقتىن. بۇ يەردىن كېلىدىغان گەپ. شۇ بۇنى يوق قىلىمىز دەپ شۇنداق نېمە قىلىدىغان گەپ، مانا ھەرىكەتلەرنىچۇ قىلىدىغان گەپ. بۇ قورقۇنچاقلىق، مانا بىز مىللەتنىڭ ئۆزىدىن بولغانلىقى ئۈچۈن ھازىر شۇ ئىشنى قىلالمايمىز. بىر ئادەم، مانا ما خىتاي نېمىسەن دەپ مۇشۇنداق ئەركىن دۇنيانىڭ ئۆزىدە ياشاۋاتقان ئىنساننىڭ چىقالماس سەۋەبى شۇ. نېمىشقا؟ ئاياغ چىقىپ قالسام خىتاي ئانداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ. بۇ قورقۇنچاق ئەھۋالنىڭ ئۆزى بىزگە كەلگەن بىر بالا. مۇشۇنداق بىر بالانى يوقىتىشىمىز ئۈچۈن بۇ ئىشنىڭ ئۆزى ئىگىسى ئاللا بولغاندىكىن، نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ چۈنكى بۇنىڭغا قارشى ھەرىكەت قىلمىغاندىكىن، ھەرىكەت قىلغان بولسا، ئۇ چاغدا ئاللا تائالا بېرىدىغان گەپ. ھەرىكەت قىلمىغاندىكىن شۇنداق ئىمكانىيەت، شۇنداق شارائىت بوپ تۇردى. نەچچە قاتار بولدى، مۇشۇنداق ئىمكانلار بوپ تۇردى. بوپ تۇرغان ۋاقتىدا بۇ ئىشنى قىلغىلى ئۇنىمىدى. قانداق قىلىدۇ؟ ۋاي باقا، مەن ئۆلىمەن، يا ئانداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ، سولىۋاتىدۇ، بۇ تارىخ، بۇ پايدىسى يوق ئىش دېگەنلىكى ئۈچۈن. شۇ ئاشۇ ئىنسانلارنىڭكى نىيىتىگە ئاساسەن، ئاندىن كېيىن بۇنى ئاللا تائالا ئۇ قورقۇنچ دېگەن نەرسىنى ئۇنى بېرىپ، ھەتتاكى نەچچە مىڭ كىلومېتىر يىراق يەرگە چىقىپ كەتكەن، قورقۇپ دىر-دىر تىترەيدىغان مۇشۇنداق ھالەتكە ئەكىپ قويۇڭ. شۇنىڭ بىلەن بۇ ئىشنىڭكى غەلىبە قىلماي، تەرەققىي قىلماي، مۇشۇنداق تۇرۇشنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. ھازىر قاراپ باقايلى. مانا پۈتۈن دۇنيادىكى پۈتۈن ئاساسىي چوڭ كۈچنىڭكى ھەممىسى بىرلىشىپ، مانا غەززىدىكى مانا قەسسام ئاشۇ نېمىلەرگە نېمە قىلىۋاتىدۇ؟ ھۇجۇم چىقىۋاتىدۇ. ئۇنىڭ قولىدا ئۇنىڭكىدەك پۈتۈن دۇنيادىكى ئىمكانىيىتى بار پۈتۈن قورالنى ھەممىنى ئەكىپ بەردى. ئەكىپ بېرىپ ئەسكەرنى تارتىپ باردى. بېرىپ مانا نەچچە كۈن بولدى ھازىر. 3 ئاي مانا. ئەتراپىدا شۇ بولۇپ كەتتى، 3 ئايدىن ئېشىپ كەتتى. ھازىر ھېچقانداق شۇ قىلالماي، ئۆينى يىقتى، نېمە قىلدى. لېكىن ئۇلارنى مەغلۇپ قىلالىدىمۇ؟ قىلالمىدى. ئۇلارنىڭكى ئۇ شادى كەلگەن نېمە؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى يا 5000، يا 10000. شۇ ئىشىڭ. شۇلار ئەنە قورقماي، نېمىدىن قورقمايدۇ؟ ئۆلۈپ كەتسەم شېھىت. زادى تۈگەيدۇ، ئۆلىدۇ ئەمدى. دەپ ئاشتاق بولغانلىقى ئۈچۈن، چۈنكى ما ھاياتنىڭ ئۆزى ۋاقىتلىق ھايات. ئۇنىڭدىن كېيىن مەن ئاللانىڭ دەرگاھىغا بارىمەن، بۇ ھەق ئۇرۇش. ئۇرۇش بولغاندىن كېيىن بۇنى دەپ، ئاندىن كېيىن نېمە قىلىۋاتىدۇ بۇلار؟ مانا ئۇرۇشنى چۈ قىلىۋاتىدۇ. مانا مۇنداق بىر جاسارەت بولغان ۋاقىت ئۆزىدە، ئاندىن كېيىن ئۇ قارشى تەرەپتىكى مەن قورال بولامدۇ، ئەسكەر بولامدۇ، ئۇ دېگەن ھېچقانداق نېمە كەلمەيدۇ. دالدىچۇ بولمايدىغان گەپ. ئاللا تائالا شۇڭا قانچە ئايەتنىڭ ئۆزىدە سەكىنەتنى چۈشۈردۈم، قورقۇنچلۇقنى شۇ بەردىم دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. بۇ قورقۇنچلۇق دېگەن ئاجايىپ نېمە، ئۇ خەتەر ئىش ئەمدى. نەچچە مىڭ كىلومېتىر ماشۇ يەردە تۇرۇپمۇ بىر مىدىرلىماس قىلىپ قويدى، ھەتتاكى ئاشۇ ۋەتەن تەرەپكە مانداق دەپ ئاشۇ يامان گېپىنى قىلىپ قويغان يەر قورقىدۇ يا بۇ ئادەم تۇرالماي. مۇشۇنداق قورقۇنچ ھالەتكە كېلىپ قالدۇق يا ئەمدى. بۇ بىر بالا. يەنە دېدى، ئۇ مېنىڭ ئاتام دەيدۇ. ئاڭدىن مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇ ۋە شۇنىڭ بىلەن ھەدىس بايان قىلىپ بەردىم. بۇ ھەدىسنىڭ ئۆزىنى مۇسئەب رازىياللاھۇ تائالا ئەنھۇغا. سەئد ئىبن ۋەققاس مۇشۇنداق دەيتتى دەپ دېسەم، شۇڭا تەستىق قىلدى بۇ سەئد، بۇ مۇسئەب رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ گېپىنى تەستىق قىلدى. ھاي، راست شۇنداقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تۆت نەرسىدىن مەن بىر قانچە نەرسىنى پانا تەلەپ قىلدى. ھەر نېمىسى ئارقىدا دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. دېدى ئاتام، يەنى مۇئتەمىرنىڭكى ئاتىسى دەيدۇ. ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى، ئاللاھۇممە ئىننى ئەئۇزۇ بىكە مىنەل ئەجزى ۋەل كەسلى. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن پانا تەلەپ قىلىمەن ئاجىزلىقتىن. ئاجىز، كۈچ يەتمەيدىغان بىچارە بولۇپ قېلىشتىن ۋە سۇسلۇقتىن. بۇنىڭدىن نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن. بۇ بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نېمە ئەمەس؟ لايىقچۇ ئەمەس. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىچۇ قىلدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئەمەس؟ ئاجىز ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بىر ئىشنى قىلغان ۋاقىتتا سۇس، ئۇنداق ھۇرۇنچۇ ئەمەس. بۇنى نېمە ئۈچۈن قىلىدۇ؟ بۇنى ئوچۇق ئاشكارا ئوقۇپ ئاشتاق قىلغاندىكىن قالغانلىرىمۇ شۇنداق قىلىڭلار دەپ مۇشۇنداقچۇ دەۋاتقان گەپ. ئەمدى ئاجىزلىقنىڭ ئۆزىمۇ بۇ بىر ئىش، قورقما، سۇسلۇق، ھۇرۇنلۇقنىڭ ئۆزىمۇ بىر پسىخولوگىك بىر ئەھۋال. ئەھۋال دېگەن نېمە؟ بىر شەي. شەينىڭ ئۆزى ئاللاچۇ ياراتقان. ياراتقاندىن كېيىن بۇنىڭكى ئىگىسى ئاللا. ئۇنداق بولغاندىن كېيىن بىردىنبىر يوق قىلىدىغان ئۇ ئىشنىڭكى ئۆزى بۇ ئادەم بولمايدىغان بىردىنبىر ئامىل نېمە؟ ئاللانىڭكى ئۆزى بولغاندىن كېيىن، ئاللانىڭ ئۆزى قىلغاندىن كېيىن، ئاللانىڭ ئۆزىگىچۇ بۇنىڭ ئۈچۈن يالۋۇرۇش كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بولۇپمۇ ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭ ئۆزى بۇ دۇئانى ناھايىتى جىق قىلىشىمىز كېرەك. ۋە پانا تەلەپ قىلىمەن سىلىدىن، مەن قورقۇنچاقلىقتىن. مانا يۇقىرىقى ھەدىستەك. ۋە قېرىپ كېتىشتىن. ھەرەم دېگەن ھەددىدىن زىيادە قېرىپ كېتىش. بۇنىڭ پانا تەلەپ. چۈنكى ھەددىدىن زىيادە قېرىپ كېتىشنى ئۆزى كۆرۈۋاتىمىز. بەزى ئادەمنىڭ نېمىسى ناھايىتى خار قېلىپ قالىدۇ ئەمدى. ۋە يەنە پانا تەلەپ قىلىمەن سىلىدىن مەھيانىڭكى پىتنىسىدىن، يەنى ھاياتلىق، تۇرمۇشنىڭكى پىتنىسىدىن. يەنى تۇرمۇشنىڭكى پىتنىسى دېگەن تۇرمۇشنىڭكى مۇشۇنداق، يەنى ئالدىن ئالا قىلىۋالىدىغان مۇشۇنداق ھارام، گۇناھ، مەسىيەت، توغرا ئىشنى توسقۇنلىغان بىر ئىشلار بار. بۇ نېمە ئۇ؟ ھاياتلىق نېمىمىزدە تۇرمۇشى بۇ كېلىدۇ. بۇنداق بىر ئىشنى بولۇپ قېلىشىنى تەلەپ قىلىمەن. ۋە شۇنىڭدەك مانا ئۆلگەندىن كېيىنكى، يەنى ماماتلىق، ئۆلگەن ۋاقىتتىكى ئۆلۈشتىن بولغان بىر پىتنە بار. يەنى ئۆلۈشتىن بولغان پىتنە قاۋۇ؟ ئۆلگەن ۋاقىتتا پىتنە. ئۆلىدىغان ۋاقىت ئۆزىدە جان ئاش كېگىدەك كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ يەردە گەپنىڭكى ئەڭ ھالقىلىق يېرىچۇ بۇ. بۇ ۋاقىت ئۆزى قانداق قىلىدىغان گەپ؟ يەنى ئۆلۈشنىڭ ئالدىدا ھەر خىل مۇشۇنداق شەيتانلار كىرىپ، ئاشۇنداق قىلىپ ئاۋۇزۇپ، مۇشۇنداق قىلغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم بۇرۇن مانا ئىمان بىلەن رەسمىي ئىش قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايەتكە ئاساسەن، «ويثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا» دېگەن ئايەتكە ئاساسەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا «لا إله إلا الله محمد رسول الله» دېگەن سۆزنىڭ ئىسمىنى نېمە قىلىدۇ؟ مۇستەھكەمچۇ قىلىدىغان گەپ. بۇ يەردە نېمە قىلىدۇ؟ مۇستەھكەم قىلىدۇ. ئەگەر ئۇ ئىماننىڭكى «لا إله إلا الله محمد رسول الله» دېگەن گەپنىڭكى ئۇ بىباھا، بىيوق، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئۇ يەردىكى ئەھۋالنىڭ نېمىسى ئۇ؟ خەتەر. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ «إنما الأعمال بالخواتيم.» مانا ئەمەلنىڭكى قانداق بولۇشى ھەر بىر ئادەمنىڭكى ئەڭ تۈگەنسى، قىلغان ئىشنىڭ تۈگەنسى بولىدۇ. شۇنى قارايمىز. ئەگەر تۈگەنچە ۋاقتىمىز نېمە؟ ئۆلەي دېگەن ۋاقتى جان سەكرات كېلىپ قالغان ۋاقتىمىزدا. شۇ چاغدا بۇ ئادەم ئىمان بىلەن كەتتىمۇ؟ ئىمان بىلەن كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى بۇرۇن قىلغان ئىشنىڭ ھەممىسى شۇ توغرا بولغان بولىدۇ. ئەگەر ئىمان بىلەن كەتمىسىچۇ، ئۇ چاغدا بۇ ئىشنىڭ ھەممىسى بىكار بولىدۇ. شۇڭا مانا خاۋاتىمۇل ئەمال، مانا دېگەن مۇشۇ ھەدىستىكى دېيىشى شۇ. يەنە پاناھ تەلەپ قىلىمەن سىلىدىن قەبرىدىكى بولغان ئازابتىن. قەبرە جەزمەن نېمە بولىدۇ؟ ئازابچۇ بولىدۇ. ھەتتاكى مانا ئاشۇ كاتتا نېمىگە، ساھابىنىڭ ئۆزىگىمۇچۇ مانا بولغان. مانا پەرىشتەنىڭكى ئۆزى شۇنداق، ئەرشنىڭكى مانا نېمىسى، ئەرش بىتىرەپ كەتكەن. شۇنداق پەرىشتە قاتناشقان. ئاشۇنداق كاتتا ساھابە ئۆلۈپ كېتىپتۇ. ئاشۇ يەر شارىنىڭ ئۆزى، يەنى ئۆزى بىر قىستاپ، ئاشۇنداق قىلىپ كېتىپ، مۇشۇنداق ئازابلارچۇ بولغان. يەنى دېمەك، شۇنداق بىر ئازابلارچۇ بولىدۇ. بولغاندىكىن سىز بۇنىڭدىن نېمە قىلىڭلار؟ پاناھ تەلەپ قىلىڭلار. دەپ مانا بۇنى تەلىم بېرىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆگىتىپ، ۋە نېمە دەيتتى؟ ۋە ئەئۇزۇ بىكە مىن ئەزابىل قەبرى دېگەن دۇئانى شۇ دەيتتى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ئىككى ھەدىسنىڭكىدە بىرسىدە جۇبنى دەپ ئوچۇق ئاشكارا دېدى. يەنە بىرسىدە ئاندىن كېيىن ئەجىز ۋە كەسەل دېگەن بۇ ئىشنى شۇ دېدى. بۇنى پاناھ تەلەپ قىلىمەن دېدى. يەنى دېمەك، ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمان ئەر ئايالنىڭ ئۆزى جەزمەن بۇ تەرەپتىن ئالاھىدە ئاللادىن پاناھ تەلەپ قىلىپ، بۇنداقچۇ بولماسلىقى كېرەك. بابۇ مەن ھەددەسە بىمەشاھىدىھى فىل ھەربى. بۇ بىر كىشىلىك بابىدۇركى، مانا سۆزلەپ بەردى ئۇ ئادەم ئۆزىنىڭكى كۆرگەن، ئۇرۇشقا قاتناشقان ئاشۇنداق جايلىرىنى ئۇرۇشتا. ئۇرۇشتىكى ئاشۇ نېمە بار، بىر كۆرگەن بىر جايلىرى بار. بىز ئۇرۇشتا ئانداق قىلدۇق، مايا قىلدۇق، مايادا ئانى ئۆلتۈردۇق، مۇنداق ئىش بوپتۇ دەپ. مانا مۇشۇ ئىشنىڭ ئۆزىدە كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە دەپ بەرسە بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى دەپ بېرىشنىڭكى ئۆزى ئۇ بىر قانچە نېمە بۆلۈنىدۇ، شەكىلگە بىر قانچە ئىشقا بۆلۈنىدۇ. ئەگەر دەپ بېرىشنىڭ ئۆزىدە ئۆزى پەخىر قىلىپ، مىننەت قىلىپ، ئۆزىنى كىبىر قىلىپ، رىيا قىلىش جەھەتتە بىز ئانداق قىلغانتۇق، مۇنداق قىلغانتۇق، ئانداق ئادەمتۇق دېگەن بولسا، بۇ نېمە ئۇ؟ خاتا. ئەمما بۇنىڭدا، مانا تارىخىي ئەھۋاللارنىڭ ئۆزى، بۇنىڭدا رەسمىي شۇ ئادەمنىڭ ئۆزىگە دەرس ۋە ئىبرەت يۈزىسىدىن مۇشۇنداق بولسۇن، بۇنى دەرس ئالسۇن، بۇنىڭكى ئۆزىدىن ئىبرەت ئالسۇن، بۇنىڭدىن ئۈلگە ئالسۇن دېگەن جەھەتتە دەپ بەرسە، بۇ نېمە؟ ئۇ ياخشى. بۇ نېمە ياخشى؟ چۈنكى ئۇرۇشنىڭ ئۆزىنى نېمە دەپ قىلىدۇ؟ ئاللا رىزالىقىنى. ئاللا رازى بولغان بولسا، ئاللانىڭ رىزالىقى بىلەن جەزمەن بۇ ئۇرۇشتا ئۆلۈپ، شېھىت بولۇپ، مەن جەننەتكە كىرىمەن دەپ بۇ نىيەتتىچۇ قىلغان گەپ. قىلغاندىن كېيىن ئادەمگە نىسبەتەن ئەگەر بىر نەرسە ئۆزى شۇنداق نىيەتتە بولغان بولسىمۇ، ئەمدى بۇ ئىنساندا ھەر خىل نىيەتلەر بولىدۇ يەنى. بولغاندىن كېيىن ئىككىنچى شۇنداق دەپ قالغاندىن كېيىن رىيا ياكى ھەر خىل نىيەت نەرسە قاتنىشىش، ئارىلىشىپ قېلىشى مۇمكىن. شۇڭا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق مۇجاھىدلار، مۇشۇنداق جىھاد قىلغان، مۇشۇنداق كۈرەش قىلغان، مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى بولغان ئەھۋالنى دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەگەر ياخشى تەرەپ بولغان بولسا دېيىش كېرەك، يامان تەرەپ بولۇپ قالغان بولسا ئۇنىڭ ئۈچۈن دېمەسلىك كېرەك. دېدى بۇ گەپنى ئەبۇ ئوسمان سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان ۋاقتىدا مۇشۇنداق دېگەن. يەنى سەئد ئىبن ئەبى ۋەققاس نېمە دەيتتى؟ سەئد ئىبن ئەبى ۋەققاس ئۆزى مانا ئايەت ئانداق ئۇرۇش بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق ئۇرۇشقا قاتناشقان دەپ مۇشۇنداق بىر گەپنى شۇ دەپ بەردى. دېگەندىكىن، يەنى نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. سائىب ئىبن يەزىدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى سائىب. مەن ھەمراھ بولدۇم مەن تەلھەت ئىبن ئۇبەيدۇللا، سەئد ئىبن ئەبى ۋەققاس، مىقداد ئىبن ئەسۋەد، ئابدۇراھمان ئەۋف قاتارلىق تۆت دانە ساھابىگە مەن نېمە بولدۇم؟ ھەمراھچۇ بولدۇم. فەما سەمىئتۇ، مەن ئاڭلاپ باقمىدىم ئۇلارنىڭ ھېچقاندىقىدىن مېنى سۆزلەپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قىلدى، ئانداق قىلدى دېگەن گەپنى سۆزلەپ ھېچقانداق ئاڭلىمىدىم. نېمىشقا؟ چۈنكى بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن دېگەن ياكى ئەتكەن مۇشۇنداق نەرسىنى دېيىشىمدە توغرا بولۇپ قالماسمىكىن؟ خاتا دەپ قويماممىكىن؟ خاتا دەپ قويامەنمىكىن؟ دېمىگەن نەرسىنى ياكى قىلمىغان نەرسىنى قىلدى، دېمىگەن نەرسىنى دەپ قويغانمىكىن؟ ئوشۇق يا كەم بولۇپ قالامىكىن؟ دېگەن بۇ ئېھتىيات يۈزىسىدىن بۇ گەپنى شۇ دېمىگەن. بۇ گەپنى نېمە قىلمايتتى؟ دېمەيتتى. لېكىن جەزمەن مەن ئاڭلىدىم تەلھەت ئىبن ئۇبەيدۇللادىن مانا سۆزلەپ بەردى بۇ زات، ئۇھۇد ئۇرۇشىنى قىلىپ بەردى، سۆزلەپ بەردى. دەپ مۇشۇ گەپنى شۇ دەيدۇ. يەنى دېمەك، تەلھەت ئىبن ئۇبەيدۇللانىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا بولغان ئۇھۇد ئۇرۇشى دېگەندەك ئىشلارنى دەپ بېرىپتۇ. يەنى دېمەك، ئالا دەپ بەرمەپتۇ، ھېچقانداق گەپ قىلماپتۇ، مالا دەپتۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى دېگەن ۋاقتى ئۆزىدە ئەگەر دېيىلگەن جاينىڭ ئۆزى، دېگەن ئادەمنىڭ ئۆزى ياخشى نىيەت، ياخشى مەقسەتتە بولغان بولسا، ئىبرەت، دەرس يۈزىسىدىن ۋە ئەسلەش يۈزىسىدىن بۇنى دېيىش نېمە ئۇ ياخشى. مەسىلەن، تەلھەت ئىبن ئۇ دېيىش نېمە ياخشى، تەلھەت ئىبن ئۇبەيدۇللادىن. ئەمما بۇ ئادەم ئېھتىيات قىلىپ قالىدىكەن. قانداق بولا بۇ؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن نەرسىگە تۇتۇش قابىلىيىتى سەل تۆۋەن. ياكى ئۇزراپ كەتتى. يا دېمىگەن نەرسە دېدى. دېگەن نەرسىنى ئۆزى دېمىدى دەپ قالسام، يا ئۇرۇشقا بولۇپ قالسا ئوبدان بولمايدۇ دەپ، ئۇ چاغنىڭ بۇنداق بىر ئەھۋاللار بولغان بولسا، بۇنىڭغا قارىتا نېمە قىلماسلىق كېرەك؟ دېمەسلىك شۇ كېرەك. ياكى نىيىتىدە نېمە ئىكەن؟ مەن كىبىرلىك قىلىش، رىيا قىلىش، مەنمەنلىك قىلىش، تەمەننى قىلىش. مەن بۇ دۇنيادا ئابرۇي قازىنىمەن، ئابرۇي مەن تاپىمەن دەپ قىلىشتىكى ئۆزى، ئەگەر بولۇپ قالسا بۇنى دېمەسلىك كېرەك. ئەگەر ئۇنداق دېمەي، ئۇنداق بىر نىيەت يوق، ئەمما رەسمىي بىر دەرس يۈزىسىدىن بولسۇن. بىز مۇشۇنداق، مۇشۇنداق ئۇرۇشنى قىلدۇق، جاپا مۇشەققەتلىك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغانتى، مۇشۇنداق باتۇرتى، ئانداق قىلدى، مۇنداق قىلدى دەپ، مانا مۇسۇلمان مۇشۇنداق بولۇشى كېرەك دېگەن ۋاقتىمىزدا بۇنىڭ ئۈچۈن دېيىشىمىز شۇ كېرەك. مانا بۇ توغرىدا كىتابۇل ئىلم دېگەن كىتابتا نېمە قىلغان ئۇ يەردە دەپچۇ ئۆتۈلۈپ كەتكەن. يەنى ما يەردە بولۇپمۇ ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئۇرۇش بولغان ۋەقەنى ئۆزى دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ. شۇڭا مۇشۇ بولۇپ كەتكەن ئۇرۇشنىڭكى، ئۆتۈپ بولغان ئۇرۇشنىڭ ئۆزى كۆپىنچە ئادەم دېمەيدىغان گەپ. نېمە ئۈچۈن؟ چۈنكى رىيا بولۇپ قالىدۇ. دېسەم ئوبدان بولمايدۇ دەپ، چۈنكى بۇ قىلغان ئىشنىڭكى ئاساسى ئاللا رىزالىقى ئۈچۈن، ئاللا ئۈچۈن قىلغان بولغاندىكىن، ئاللانى دەپ قىلغان بولغاندىكىن، مانا بۇ سەۋەبنىڭ ئۆزىدە رىيا ئارىلىشىپ قېلىشى بۇ جەزمەن نېمە ئۇ؟ ئېھتىماللىقى يۇقىرى. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئۈچۈن دېمەيدىغان گەپ ئەمدى. شۇ بەزى ئالىملىرىمىزنىڭ بەزى كىشىنىڭ دېمەسلىك سەۋەبچۇ، مانا مۇشۇ. بەزىلەر شۇ دەۋەردى، ۋاڭ، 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 نېمە قىلىدۇ، مەن ئانداق دېدىم، بىز مانداق دېدۇق، بۇ دېگەندىكىن، بۇنى دېگەن گەپ، ئۆزىنىڭكى بۇرۇنقى ئىشنىڭ ئۆزىنى قايتىدىن دەپ، ئانا مانداق قىلغانتۇق دەپ، مۇشۇنداق شۇ دەپ قالغان بۇ. بۇ نېمە ئۇ؟ توغرىچۇ ئەمەس. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى بولۇپ، يەنى باش تەرەپتە چۈشكەن ۋاقتىدا ئايەت نېمە چۈشكەن؟ ۋەلا تەمنۇن تەستەكسىر. مەن جىق قىلىۋاتتىم، جىق جاپا تارتىپ كەتتىم، جىق دەۋەت قىلىۋاتتىم، سۆزلەۋاتتىم، ئېيتىۋاتتىم دەپ، بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئىككىنچى قېتىم ھەرگىز مىننەتچۇ قىلىپ قالما دېگەن بىر گەپنى دېيىش سەۋەبچۇ شۇ مېنىڭ. ھازىر دېسە، ھازىرقى ئىنسانلارنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى بۇرۇنقى ئىشنى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ شۇنداق ئابرۇيى نېمە قىلىش، بىز مانداق ئادەمتۇق دەپ، ئاشۇنداق دەيدىغان ئىشلار ھازىر ئاپتوماتىكا دەيدىغان بولۇپ كەتتى ئەمدى. ئەمما ياخشى ئادەمنىڭ شۇ گەپنى دېمەيدۇ. شۇ ياخشى ئادەم قېلىپ قالىدۇ. يامان، ئەسكى ئادەمنىڭ ئۆزى، بىز ئانداق قىلدۇق دېگەندە، بۇرۇنقى ئىشلارنى بۇنى بىلمىگەندىكى كېيىنكى دەۋردىكى ئىنسانلار شۇڭا، ئىش مانداقكەن دەپ قالغان گەپ ئەمدى. بۇ بىر خەتىرى بار. بابۇ ۋۇجۇبۇن نەفىرى ۋە ما يەجىبۇ مىنەل جىھادى ۋە نىيەتى. بۇ نەپىرنىڭكى ۋاجىپ بولۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ. يەنى ئومۇميۈزلۈك چاقىرىققا ئاۋاز قوشۇپ چىقىشنىڭكى ۋاجىپ بولۇشنىڭ نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. ئەمدى نەپىر دېگەن گەپ نېمە؟ نەپەرە يەنپۇر نەپىر دەيدۇ. نەپەرە يەنپۇر تەنپىر دېگەن گەپ ئۈركۈتۈش. يەنى ئۈركۈتكەن دېگەن ئادەم قانداق بولىدۇ؟ ۋاررىت، يەنى ئاشۇ ھېلىقى نېمە ئارقىلىق مۇشۇنداق ئاشۇ ئېتىلىپ شۇ ماڭىدىغان گەپ. ئېتىلىپ ماڭغاندىن كېيىن يەنە دېمەك نەپىر شۇنىڭدىن چىققان گەپ. نەپىر دېگەن يەنى ئومۇميۈزلۈك جامائەت شەكلىدە مۇشۇنداق بىر ئادەم، ھېلىقى، شۇ، دۆلەتنىڭكى باشلىقى، دۆلەتنىڭ رەئىسلىرى، قوماندانلارنىڭ ئۆزى پۈتۈن ئومۇميۈزلۈك خەلقلەرنىڭ ھەممىسى نېمە قىپتۇ؟ ئۇرۇشقا چاقىرىق قىپتۇ. ئۇرۇشقا چاقىرىق قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر مۆمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ھەر بىرسىنىڭكى شۇ ئۇرۇشقا قاتنىشىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ۋاجىپ. نېمە ئۇ؟ ۋاجىپ. مۇشۇنىڭ ئۈستىگە دېگەن نېمە؟ باب. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە ئۇرۇشنىڭكى ئەسلى، جىھادنىڭكى ئۆزى ئىككى. بىرسى كىپايە، يەنە بىرسى نېمە؟ پەرز ئەين بولغان بولىدۇ. پەرز كىپايە دېگەن، يەنى ئۇ ئىسلامىي دۆلەتنىڭكى ئەسكەرلىرى بار. ئۇ بىر خاتىرجەم بىر ۋاقىت، ئۆزىنىڭ دۆلىتىنى، چېگرىسىنى قوغدايدۇ، دۈشمەنگە تەھدىت قىلىپ ئۇنى قىلالايدىغان، ھەم ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇپ قالسا كۈچ يېتىدۇ. بۇ بۇنداق ۋاقىت ئۆزىدە قالغان كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى ئىسلامىي دۆلەتتىكى ئەسكەرلىك قۇرۇشنىڭ ھاجىتى يوق. ئۇدىچۇ قىلسا بولىدۇ. بۇ چىقمىغان ئادەمدىن بۇ پەرزدىن ئىبارەت بولغان نەرسە نېمە قىلىدۇ؟ گەدىنىدىچۇ چۈشىدۇ. بۇ نېمە؟ پەرز كىپايە. يەنە بىرسى نېمە بار؟ پەرز ئەين دەيدىغان بىر پەرز بار، جىھادنىڭ. بۇ قانداق ۋاقىت ئۆزىدە بولىدۇ؟ يەنى پەرز ئەين دېگەن ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ئەينىگە. يەنى، مانى قىلىپ قويسۇن، مانا مېنىڭ ئورنۇم ما چىقىپ قىلىپ قويسۇن ئەمەس. ھەر بىر ئادەمنىڭكى جىسىم بىلەن، بەدىنى بىلەن، ئەينى شۇ تۇغقان شەكىل بىلەن چىقىش ۋاجىپ بولغان نېمە؟ ئۇ ئۇرۇش. ئۇ نېمە؟ پەرز ئەين دەيمىز. ئەين دېگىنى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئۇرۇشنىڭ ئۆزى قانداق ۋاقىتتا بولىدۇ؟ بۇ ۋاقىتتا ئۇرۇشنىڭ ئۆزى، ئەگەر كاپىرلارنىڭ ئۆزى ئىسلام دۆلىتىنى، ئىسلام چېگرىسىنى، زېمىننى ئۆزى بېسىشنىڭ ئالدىدا بولغان بولسا، بېسىپ كېلىۋاتقان بولغان بولسا، ياكى بېسىۋاپتۇ، ياكى مۇشۇنداق مانا تالان-تاراج مۇشۇنداق قىلىپ بوپتۇ. قىلىپ بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر ئادەمنىڭكى گەدىنىگە مانا ئايال ئېرىنىڭ رۇخسىتىسىز، قۇل ئۆزىنىڭكى خوجىسىنىڭ رۇخسىتىسىز، ئىشچى پاتروننىڭكى مانا خوجايىننىڭكى رۇخسىتىسىز ھەر قانداق ئادەمنىڭ ئۆزى قولىغا قورال ئېلىپ ياكى ئالماي جەزمەن ئۇرۇش مەيدانىغا چىقىشنىڭكى ئۆزى نېمە؟ پەرز ئەين. ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزى چىقمىغان بولسا نېمە بولىدۇ ئۇ؟ گۇناھكار بولىدۇ. ئېغىر جىنايەتكە ئۆتكۈزۈپ قالغان بولىدۇ. بۇ دۇنيادا ۋە ئۇ دۇنيادا. بۇ دۇنيادا خاتا ئۆتكۈزۈپ قالغان ئۆزى ئۇنىڭ نەتىجىسى چىقىپ بولغاندىن كېيىن، مەغلۇپ بولغان كاپىرلار كەلگەندىن كېيىن ئۆزىچۇ كۆرىدۇ مانا ھازىرقىدەك. ئۇ دۇنيادىچۇ، ئۇ دۇنيا سەن نېمە چىقمىدىڭ دەپ دوزاخقا كىرىدىغان گەپ. بۇنىڭ خەتىرىچۇ مانا مۇشۇ. مانا ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق مانا ئۆزىنىڭكى دۆلىتىنى، زېمىننى، ئۆزىنىڭكى نومۇسىنى ۋە ئۆزىنىڭكى پۈتۈن مانا نېمىسىنىڭكى ئۆزىنى قوغداشنى مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى بەكەتكەن. مانا مۇشۇنداق قىلىڭ دەيدۇ. ئەمما بۇنى قىلمىدى. بۇنى قىلغىلى ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن ھازىر نېمە بولۇپ قالدى ئەمدى؟ مۇستەملىكە بولۇپ قالدى. مانا مۇستەملىكە بولۇشتىمۇ ئاجايىپ بەك ئادەم ئەقىل يەتمىگۈدەك دەرىجىدە مۇستەملىكە قىلىشتا، ھەتتاكى زېمىن، ئۇ ئادەمنىڭ پۇل-مال، ئۇ ئادەمنىڭ بەدىنىنى تارتىپ، ھەممىنى قاندىن باشقا، ھازىر روھىي ھالىتىنى تارتىپ، پىكرىنى تارتىپ، ھەممىنى مۇستەقىل قىلىمەن دەيدىغان بىر كۈچنىڭ ئۈستىگىچۇ بولۇپ قالدى. ئۇنداق بولغاندىن كېيىن ھازىر قانداقكەن؟ مۇشۇ ئىشنىڭكى سەۋەبى، قىلىشنىڭ سەۋەبى نەدىن كېلىپتۇ؟ قۇرئاندا بار قىلىڭ دەپ، ھەدىستە بار، بۇنىڭغا ئەمەل قىلماپتۇ. شۇ ئەمەل قىلمىغانلىقتىن نېمە دەيدۇ؟ ئىماننىڭ ئۆزىنى، مەن ناماز ئوقۇسام، ناماز بېرىپ، زاكات بېرىپ ياكى مەسچىتكە كىرىپ شۇنداق قىلسام جەننەتكە كىرىپ كېتىمەن. مۇسۇلمان مۇشۇ دېگەنلىك سەۋەبىدىن، مۇشۇنداق خاتا چۈشىنىش سەۋەبىدىن مۇشۇنداق بولۇۋاتقان گەپ. مەن مۇشۇنى قىلماپتۇق. قىلمىغاندىن كېيىن ئەمدى ھازىر مۇستەملىكە بولۇپ ۋار ۋار ۋارقىراپ، دىندىن كۆرسەك بولمايدۇ. دىن مۇشۇنداق قىلىپ قويدى دەپ، مېنى بەزى بىر بۇزۇق، مەن خۇمسى، مۇشۇنداق نىپاق، قەلبى كېسەل بولغان ئادەملەرچۇ بار. بۇنى نېمە قىلىدۇ؟ دىن مۇشۇنداق، ھەي، دىننى قاراپ باق. سەن قۇرئاننى ئوقۇ، سەن ھەدىسنى ئوقۇ. شۇ گەپنى ئاڭلا، نېمە دەيدۇ؟ سەن نېمە ئىش قىلمايسەن؟ شۇ. ئەمدى، وما يجب من الجهاد والنية. ۋە بىر نەرسىنىڭ بابىدۇركى، ۋاجىپ بولىدۇ ئۇ نەرسە جىھادتىن. جىھادتىن پەرز، ۋاجىپ بولغان نەرسە نېمە؟ يەنى جىھادتىن قانچىلىك ۋاجىپ بولىدۇ؟ قانچىلىك ۋاجىپ بولمايدۇ؟ يەنى ئاۋايەتتىن ھازىر دېگىنىمىزدەك. يەنى پەرز كىپايە قانداق؟ پەرز ئەين شۇ قانداق؟ بۇ نېمە ئۇ؟ بۇ. ئۇنىڭدىن باشقا نىيەت. يەنى نىيەتنىڭكى ۋاجىپ بولۇشى. يەنى نىيەت، جىھاد قىلىمەن دەپ نىيەت قىلىشنىڭكى ئۆزى نېمە؟ ۋاجىپ. چۈنكى خاتىرجەم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بولسىمۇ، ھەر قانداق، چۈنكى جىھاد دېگەن ئىسلام دىنىمىزنىڭكى شوئارى، ئىسلام دىنىمىزنىڭ ئاساس مەنبەيىنىڭ شۇ بىرى. چۈنكى ئىسلام دىنىمىز يەر شارى خاراكتېرلىك بىر دىن بولغاندىكىن، ئىسلام بولغاندىكىن، بۇ قىيامەتكە داۋاملىشىدۇ. ئۇنداق بولغاندىكىن قىيامەتكىچىلىك جەزمەن ما تەرەپ مۇسۇلمان، ما تەرەپ نېمە كاپىر، ما تەرەپ ھەق، ما تەرەپ نېمە باتىل، ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا بولغان كۈرەش. بۇ كۈرەش ھېچقانداق ۋاقىتتا توختاپ قالمايدۇ. تا قىيامەت بولىدۇ. مانا قىيامەت بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىش تۈگىگەن دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن جەزمەن ئۇرۇشتىن ئىبارەت بولغان جىھادنىڭكى ئۆزىنى بۇ ئادەم، مانا ھازىر مېنىڭكى بولمىسىمۇ دېسىمۇ، نىيەت جەزمەن ئۇنىڭ ئۈچۈن قىلىپ تۇرۇشى كېرەك. ئۇنى نېمە قىلىپ تۇرۇشى؟ قىلىپ تۇرۇشى كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ھەدىسىدە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ئادەم، بىر ئادەم جىھاد قىلماپتۇ ۋە جىھاد قىلىشنىڭكى ئۆزىمۇ نېمە قىلماپتۇ؟ نىيەت قىلماپتۇ. نىيەت قىلماي ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەم نىپاقنىڭ ئۈستىدە ياكى كۇپۇرنىڭ ئۈستىدىچۇ ئۆلۈپ كېتىدۇ دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. مانا بۇ. ئەمدى ھازىر مەن خاتىرجەمكى، يا ئۇنداق ئىش يوق. مانا ھازىر كەلگەن ۋاقتىمىزدا بىزگە مانا پەرز ئەيندىن بولۇپ، پەرز ئەيننىڭكى نەچچە قات ھاسىسى ئۆزى ئۆتۈپ كېتىكلىك. بۇنى ئەمەلىيلەشتۈرەلمىدۇق. نېمىشقا؟ ئۇنىڭ سەۋەبلىرى جىق، مانا ھەممىمىز بىلىمىز. يەنە ئاللا تائالا دېدىكى، مانا ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ بابىكى، انفروا خفافا وثقالا وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله ذلكم خير لكم إن كنتم تعلمون دېگەن ئاللانىڭ نېمىسىدۇر؟ سۆزىنىڭ بابىدۇر. ئاللا تائالا بۇ ئايەت شۇنداق دېگەن. نېمە دېگەن؟ انفروا، ئومۇميۈزلۈكچۇ، ھەممەڭلارچۇ چىقىڭلار، مانا خفافا، يەڭگىل بولغان ھالەتتە، ئېغىر بولغان ھالەتتە. مانا ئىسلامىي دۆلەتنىڭكى مەسئۇلى، يەنى قوماندان باشلىقى نېمە قىپتۇ؟ ما زېمىنىڭنى بېسىۋالدى، بېسىۋېلىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. ھەممەڭلار چىقىڭلار، ما زېمىننى، ما دۆلىتىڭنى قوغداڭلار دەپتۇ. دەپ ئومۇميۈزلۈك ھەممە ئادەمنى نېمە قىپتۇ؟ چاقىرىپتۇ. چاقىرغان ۋاقتىدا ئاللا تائالا دەيدىكەن، مەيلى سىز يەڭگىل بولۇڭ، يەڭگىل بولۇڭ جىق تەپسىر قىلىدۇ. مەسىلەن، كەمبەغەل بولۇڭ، ياكى بولمايدۇ، توي قىلمىغان بولۇڭ، ياكى بولمايدۇ، ساغلام بولۇڭ. ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى يەڭگىللىك بولۇڭ. مەيلى مېنىڭكى ئېغىر بىر نەرسەم يوق ياكى بالا-ۋاقام يوق دەڭ. ياكى ئېغىرلىق ھالەتتە بولۇڭ. مەيلى سىزنىڭ پۇلىڭىز، مېلىڭىز يوق بولسۇن، ئايالىڭىز بولسۇن، بالىلىرىڭىز بولسۇن. قەتئىينەزەر، كېسەل بولۇڭ، ئاغرىق بولۇڭ. مەيلى قانداق بولۇشتىن قەتئىينەزەر، شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىگە نېمە قىلىڭ دەيدۇ؟ ئاللا تائالا چىقىڭلار دەيدۇ. چىقىڭلار دەيدۇ. ۋە نېمە دەيدۇ؟ چىقىپ نېمە دەيدۇ ئاللا تائالا؟ وجاهدوا بأموالكم وأنفسكم في سبيل الله. ۋە چىقىپ، سىلىنىڭكى مېلىڭلار بىلەن، سىلىنىڭكى جېنىڭلار بىلەن ئۆزۈڭ بىۋاسىتە ئاللانىڭ يولىدا جىھاد قىلىڭلار. ئاللانىڭ يولىدا نېمە قىلىڭلار؟ جىھادچۇ قىلىڭلار. ذلكم خير لكم إن كنتم تعلمون. مەن مۇشۇنداق ئومۇميۈزلۈك چاقىرغان ۋاقىت ئۆزىدە چىقىش ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىگە، شۇنىڭدەك ئۆزى بىۋاسىتە پۇلى بىلەن ۋە پۇلنى سەرپ قىلىش ئارقىلىق ۋە ئۆزى بىۋاسىتە ئۆزى چىقىش ئارقىلىق مۇشۇنداق ئىش قىلىشنىڭ ئۆزى سىلەر ئۈچۈن ياخشىدۇر، ئەگەر بىلسەڭلار دېدى. بىلمىسەڭلارچۇ؟ ياخشى بولماي يامان بولىدۇ. بىلمەپتۇق، يامان بولدى، مانا ھازىر كۆردۇق. سىلەر بۇنىڭكى ئۆزىنى ئەگەر بىلسەڭلار، سىلەرگە دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە بۇ ياخشى. بۇ نېمە ياخشى؟ ئۇرۇشقا چىقىش. چىقماسنىڭ ئۆزى نېمە؟ دۇنيا ۋە ئاخىرەت سىلەر يامانلىق. نېمە بولىدۇ مانا؟ دۇنيادا خارلاندۇق، ئۆلگەندىكى نېمە بولىدۇ بىز ئۇنى بىلمەيمىز. ئىبادەتنى قىلالمىدۇق. نەچچە ئادەم قېرىنداشلىرىمىز ئەنە ئىبادەتنى قىلالمايدۇ. ھېچ بولمىدى سۇبھاناللا دېيەلمەيدۇ يا ئېڭىشالمايدۇ. ئۇنداق بولغاندا بۇنىڭكى ئاقىۋىتى نېمە بولىدۇ؟ بۇ ئانىڭ ئاقىۋىتى ياخشى بولدىمۇ؟ بۇنىڭغا سەۋەب بولغان نەرسە نېمە؟ جىھادنى قىلماسلىق. قاراپ تۇرۇپ زېمىنىمىزنىڭ ئۆزىنى بېسىۋالغان ۋاقتىدا ئىككى قولى بىلەن تۇتۇپ بېرىپ، مانا كەلگەن قارشى ئېلىشتىن ئىبارەت بولغان شۇنداق ئەخمەقلەرنىڭ قىلىشىنىڭكى ئۆزىچۇ مۇشۇنداق بولدى. بۇنىڭ ئىچىدە ھەر خىل نېمىلەر بار، مانا سۇيىقەست ئىشلەۋاتقان خائىن جاسۇس مۇناپىقلار بار. مانا مۇشۇنىڭكى كۈچى بار. شۇنىڭ بىلەن مۇشۇنداق ئىش بولۇپ قالدى ئەمدى. بولۇپ قالغاندىن كېيىن ھازىر قانداق بولدۇق ئەنە؟ ئاتا-بوۋىمىز ياشاپ كەلگەن زېمىننىڭكى ئۈستىدە ھەتتاكى ئۇ يەردىكى بېرىشقا ئاياغدا تۇرسۇن. ھازىر ئۇ يەرگە قارىيالمايدىغان ھالەتكە، ھەتتاكى ئاتا-ئانىمىز بىلەن، تۇغقانلىرىمىز بىلەن كۆرۈشەلمەيدىغان مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە تېخى ئاشۇنداق ھالەتكە بولۇپ قالدۇق. بۇ نېمە ئۈچۈن؟ شۇنى ياخشى دېگەندە، ئاللا تائالا ياخشى دېگەن بۇنى قىلمىغانلىقىمىز ئۈچۈن، مانا بىزنىڭ بوۋىلىرىمىز ياكى ئۈستىلىرىمىز بولسۇن، ھەم بىزمۇ قىلمىغانلىقىمىز ئۈچۈن مۇشۇنداق بولۇپ قالدۇق. ئەگەر بولغان بولساق، ھازىر ئۆلۈپ كەتكەن ئادەم بىر قانچە مىليون دەۋاتىمىز. ئەگەر شۇ چاغنىڭ ئەگەر ھەممە ئادەم ئاڭلىق، شۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، شۇ ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە قانداق بولۇپ كەتتى دۇنيا؟ ئاللىماقاچان ئىشىمىز ھەل بولاتتى. سىز ئۇ قانداق قىلىپ ئۆلۈڭ، سىزنىڭ ئەجىلىڭىزنى ئاللا بەرگەن شۇنداق ئۆلىسىز. مەيلى قېچىپ ئۆلۈڭ، نېمە. بىز مۇشۇ چۈشەنچىدە بولغان بولساق، ئەسلى ئىشىمىزنىڭ ئۆزى نېمە بولاتتى؟ غەلىبىچۇ قىلاتتى. مانا قۇرئانى كەرىم ئاللا مۇشۇنداق دەۋاتىدۇ. نېمە ئۈچۈن چىقمايسىز؟ بۇ دىندا بىكار چاتاق، يەنى بۇ. لو كان عرضا قريبا وسفرا قاصدا لاتبعوك ولكن بعدت عليهم الشقة وسيحلفون بالله. ئەگەر شۇ چىققان سەپەرنىڭ ئۆزى، يەنى سەپەرنىڭ ئۆزى يا جىھاد، ئاش مەيداننىڭ ئۆزى، ئۇرۇش بىر يېقىن بىر ئەرەز بولغان بولسا، يەنى يېقىن بىر ئولجا ئالغان بىر نەرسە، يەنى ئا يەردىكى ئۇرۇش، يىراق ئەمەس دېگەن بولسا، ئاللا تائالا بۇ گەپنى ئۆزى مۇناپىقلارغا قارىتىۋاتىدۇ. ياكى يېقىن بىر سەپەر بولغان بولسا، يەنى مۆتىدىل بىر، ئېغىر، مۇنداق ئىسسىقتا ياكى جاپالىق بىر ئۇرۇش، نېمە ئەمەس، ئۇرۇش ئەمەس. مانا مۇشۇنداقلا يەڭگىل، مۇشۇنداق بىر ئۇرۇش بولغان بولسا، مۇناپىقلار جەزمەن ئەگىشىدۇ، بۇلار ساڭا نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. بۇلار جاپا تارتقۇسى يوق، بۇ مۇناپىقلار. قەتئىي ئۇرۇشقا چىقمايدۇ. ئەگەر ئۇرۇشقا چىقىمەن دېسە نېمە قىلىپ قالىدۇ؟ ئۆزىنىڭكى مۇنداق بىر جاپا تارتمايدىغان، راھەتلىنىدىغان، مۇنداق يېقىن بىر يەر بولسا، ئاندىن كېيىن، ۋوي، مەن مۇجاھىد دەپ چىقىدۇ. ئەمما رەسمىي مۇشەققەتلىك ئۇرۇش قىلغان جاي نېمىنىڭ ئۆزىگە، مەن بۇ مەيداننىڭ ئۆزىگە بۇ بارالمايدۇ دەيدۇ. مۇناپىق دېگەن مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ھازىر قاراپ باققىلى. ھازىر قاراپ باقساق، مانا رەسمىي شۇ ئىشنى قىلىمەن دەۋاتقان مانا ئاشتاق مۇجاھىدلىرىمىز بار. ئەمما ئۇنىچۇ قورالنىڭ گېپىغۇ ئايەت تۇرسۇن، ئۇنىڭ گېپىنىمۇ ئاغزىدىن چىقىرالمايدىغان ئاشۇنداق نېمىلەر بار، مۇناپىقلار بار. ئۇ ئىشنى ئاشۇنداق قىلسا، مەن ما يەردە تۇرۇپ سۆزلەپ مۇشۇنداق ئىگە بولسام دەيدىغان مۇناپىق سۈپەتلىك ئادەملەرچۇ بار. ۋەلىكىن ئۇلارغا مۇشەققەت، يەنى ئېغىرچىلىق نېمە كەلدى؟ يىراق كەلدى. يەنى مۇشەققەتنىڭ ئۆزى ئاياغ بارسام، جاپا تارتىدىكەنمەن، ۋاي جو، بۇنىڭكى يەۋاتقان، ئىچىۋاتقان يەرسى، كۆردۈڭ مېنىڭ ئۆيۈم بار ھازىر. شۇلار نېمە ئۈچۈن قىلىمەن دەيدۇ، مۇناپىقلارنىڭ ئىشى مۇشۇ دەيدۇ. ئاندىن كېيىن بۇلار نېمە دەيدۇ؟ وسيحلفون بالله. ئۇرۇش تۈگىگەندىن كېيىن نېمە قىلىدۇ بۇلار؟ ئاندىن كېيىن ئاللا بىلەن قەسەم. ۋوي، بىز ئۈچۈن مۇنداق بولغان بولسا، كۈچۈم يەتكەن بولسا، مەن چىقتىم، ئانداق قىلدىم، مۇنداق قىلدىم دەيدۇ مۇناپىقلار. دەپ ئاللا تائالا ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بىر ئۇرۇش بولغان ۋاقىتتا جەزمەن ئەر-ئايال ھەممەڭلار نېمە قىلىڭلار؟ چىقىڭلار، بۇ سىلەر ئۈچۈن ياخشى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق ئۇرۇشنىڭكى ئۆزى نېمە ئىكەن بۇ؟ پەرز ئىكەن. شۇ بۇ ئەمدى. يەنە ئاللا تائالانىڭكى، يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة دېگەن ئايەتنىڭكى سۆزىنىڭ بابىدۇر. ئاللا تائالانىڭكى على كل شيء قدير دېگەن سۆزگە. ئاللا تائالا بۇ ئايەت شۇنداق دەيدۇ: ئەي مۆمىنلار، نېمە بولدى سىلىگە؟ نېمە ئەھۋال بولدى؟ قاچانكى سىلىگە انفروا في سبيل الله، ئاللا يولىدا ئومۇميۈزلۈك پۈتۈنلەي چىقىڭلار دەپ چاقىرىق قىلسا، نېمە بولدى سىلىگە؟ نېمە بولدى؟ اثاقلتم في الأرض. زېمىندا نېمە قىلىسەن؟ ئېغىرلىشىۋالىسەن. يەنى نېمە دېگەن گەپ؟ زېمىندا ئېغىرلىشىۋال، زېمىنگە چاپلاپ، ئۆزۈڭنى كاسىنى چاپلاپ، قوپقىلى ئۇنىمايسەن، چىققىلى ئۇنىمايسەن. بۇ نېمە بولدى سىلىگە؟ دەپ ئاللا تەنقىدلەۋاتىدۇ. أرضيتم بالحياة الدنيا من الآخرة. ئايا سىلەر ئۇرۇشقا چىقماسلىقتىن، مانا ھاياتى دۇنياغا، مانا ئاخىرەتنىڭ بەدىلىگە، ئاخىرەتنىڭ بېرىشىنىڭ بەدىلىگە ھايات دۇنياغا رازى بولدۇڭمۇ؟ مەن مۇشۇ دۇنيادا ياشىسام بولاتتى، مۇشۇ دۇنيادا جاپا تارتماي، مۇشۇ راھەتلەپ بولسام بولاتتى دېگەن مۇشۇ سەۋەبنىڭ ئۆزىدىن سىلەر مۇشۇ زېمىنغا يېتىپ تۇرۇۋېلىپ ئۇرۇشقا چىقماي مۇشۇنداق قىلدىڭلارمۇ؟ نېمە بولدى سىلىگە؟ نېمە ئۈچۈن چىقمايسىلەر دەيدۇ. مانا ئاللا تائالا يەنە ئاخىرىمىزدا على كل شيء قدير. ئاللا تائالا ھەر نەرسىگە كۈچى يەتكۈچىدۇر. ئۇنداق بولغاندا قانداق قىلىڭلار؟ ئۇرۇشقا چىقىڭلار دەپ، مانا ئاللا تائالا بۇ ئايەتنىڭكى ئۆزىدىمۇ مۇشۇنداقچۇ دەيدۇ. بۇ توغرىلىق قۇرئانى كەرىمدە نېمە؟ ناھايىتى جىق ئايەتچۇ بار ئەمدى. مانا بۇ ئايەتنىڭ ئاخىرىدا، إلا تنفروا يعذبكم عذابا أليما. ئەگەر شۇ ئۇرۇشنىڭ ئۆزىگە ئومۇميۈزلۈك چاقىرىپ چىقمىساڭلار، ئاللا سىلىنى ئاجايىپ كاتتا بىر ئازابتا ئازابلايدۇ دېدى. مانا مۇشۇنداق ئۇرۇشنىڭ ئۆزى بولمىغانلىقى ئۈچۈن مۇسۇلمانلارنىڭ ئومۇمىي ئەھۋالىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ زېمىنىنى قوغدىمىغانلىقى ئۈچۈن، ئاڭسىز بولغانلىقى ئۈچۈن، مانا جاھىل بولغانلىق سەۋەبىدىن ئاللا تائالا بۇ ئۇرۇشقا چىقمىغاندىن كېيىن مۇشۇنداق مانا دۇنيا تارىخ بولمىغان خارلىقنىڭ ئۆزىنى بېرىۋاتىدۇ. بۇ بىزگە كەلگەنچۇ نېچۇ مەسىلە. زىكىر قىلىنىدۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، فانفروا ثبات دەپچۇ زىكىر قىلىنىدۇ. يەنى نېمە قىلىڭلار؟ چىققانسىلەر ئومۇميۈزلۈك سۇبات بولغان ھالەتتە. يەنى سۇبات بولغان ھالەتتە نېمە گەپ؟ جامائەت، جامائەت، بىر-بىرلەپچۇ چىقىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ بۇ. دەيدۇ. يەنى سۇبات دېگەن گەپ سارايا مۇتەپەررىقىن دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى سەرىيە، قوشۇن-قوشۇن بولغان ھالەتتە، ئايرىم-ئايرىم بولغان ھالەتتە، جامائەت-جامائەت بولغان ھالەتتە، بىرلىك-بىرلىك، ئايرىم-ئايرىم مۇشتاقچۇ چىقىڭلار. ئۇ چاغىڭىزدا، ۋاي، ئەسلى جىھادنىڭ نېمىسى ئەمىرگە قارىتىش كېرەك، ئەمىر. يەنى ئۆزى قارىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئادەم باشقۇرۇپ ئېلىپ ماڭىدۇ جىھادنىڭ ئۆزىنى. ئەمما نەپىر جىھاد بولغان ۋاقىت ئۆزىدە، ئومۇمىي چاقىرىق قالغان ۋاقىت ئۆزىدە، ۋاي، مېنىڭكى ئادەم يوقكەن، مايا كېتىپ دېمەي، سىلەر كۈچۈڭ يەتكەن قەدەر بىرلەپ، ئىككىلەپ، ئۈچلەپ، جامائەت بولۇپ مۇشتاقچۇ چىقىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭلا ئاندىن زېمىننى قوغدايسىلەر دېگەنچۇ گەپ بولىدۇ. دېيىلىدۇ، ئەھەدۇ سۇبات سۇباتۇن دېيىلىدۇ. بۇ يەردە ئەمدى ئايەتنىڭ ئۆزى سۇبات دەپ كېلىدىكەن، سۇباتنىڭ ئۆزى بۇ سۇبەتۇن دېگەن جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى سۇبەتۇن دېگەن نېمە بولىدىكەن؟ سۇبەتۇن دېگەن گەپ. سۇبەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە؟ بىر-بىرلەپ، جامائەت-جامائەت بولۇپ مۇنداقچۇ چىقىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مەككىنى پەتھى قىلغان كۈننىڭ ئۆزىدە، لا ھىجرەتە بەئدەل پەتھ. مانا مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن ئەمدى ھىجرەت تۈگەپ كەتتى. مەككىدىن مەدىنەگە ھىجرەت قىلىپ بارىمەن، ئۇ يەردىن بۇ يەردىن مەدىنەگە كېلىمەن دېگەن ئىش تۈگەپ كەتتى. بۇ پەرزتى ئۇنىڭكى ئالدىدا. بۇ تۈگىدى. لېكىن نېمە باردۇر؟ جىھاد باردۇر. جىھادتىن ئىبارەت بولغان بۇ نەرسە تۈگىمەيدۇ. چۈنكى ئۇ چاغدا بولغان ئۇرۇش نېمە ئىدى؟ مەدىنە خەلقى مەككە مۇشرىكلىرىنىڭ ئوتتۇرىسىدا بولغان ئۇرۇشتى. ئۇنداق بولغاندا جىھاد، بۇ يەردە ھىجرەت تۈگىگەندىن كېيىن جىھادمۇ تۈگەپ قالىدۇ دېمەڭ. جىھاد نېمە؟ باقىي. بۇ قىيامەتكە داۋاملىشىدۇ. بۇ ھەرگىزچۇ توختاپچۇ قالمايدۇ. ۋە نېمە بار؟ ۋە ئۇنىڭدىن باشقا نىيەت بار. يەنى پەيغەمبەر مانا بۇ نىيەت دېدى. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى سىزنىڭ ئۆزىڭىز يا ئاغرىقكەنسىز. باشقا ئايەتتە بار. ما ئايەتنىڭ ئۆزى بەزى ئۆلىمالار، ما باشقا بىر ئايەت بار. لەيسە ئەلە زۇئەفا ۋە لە ئەلەل مەرزا دېگەن ئايەتكە ئاساسەن، بۇنىڭغا كېسەل، ئاغرىق، مۇشۇنداق ئەيىب ئىنسانلارنىڭ ئۆزى چىقمىسا، بۇ ئۇرۇشنىڭ ئۆزىگە ھېچقانداق گۇناھكار بولمايدۇ دېگەن مەزمۇن ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن ما ئايەتنىڭ ئۆزى ئام بولسا مانا خاس بولىدۇ دېگەن گەپ بولىدۇ ياكى مەنسۇخ دەپ قارايدۇ. ئەمدى قارىغاندىن كېيىن بۇ يەرنىڭ ئۆزىدە ئەگەر بۇ ئادەم ئۆزى يا كىچىك بالىلار ياكى بولمايدۇ، ئاغرىق ئاياللار يا ئاغرىق ئەر كىشى ياشىنىپ قالغانلار بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم ئۆزى جىھادقا چىقالمىسىمۇ، نىيەتتە بولسىمۇ قىلىسىز. نىيەتتە بولسا مەن چىققان بولسام بولدى دەپ نىيەت قىلىپ، ئۇنى ھېچ بولمىسا كۈچىڭىز يەتكەن قەدەر ئاغزىڭىز بولامدۇ، ھەرىكىتىڭىز بولامدۇ، بىر نەرسە قىلامدۇ، مۇشتاقچۇ قىلىسىز. بۇ داۋاملىشىدۇ دەيدۇ. بۇ داۋاملىشىدۇ. ۋە ئىزەستۇنفىرتۇم فەنفىرۇ. قاچانكى ئومۇميۈزلۈك چىقىڭلار دەپ چاقىرىق قىلىنسا، سىلەر نېمە قىلىڭلار؟ دەرھالچۇ چىقىڭلار ئۇرۇشقا. ئىككى تەرەپچۇ قاراپ قالماي. دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن، مانا شۇ ئىمامنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە، ئومۇميۈزلۈك ئۇرۇشقا چىقىڭلار دېگەن ۋاقىت ئۆزىدە، جەزمەن چىقىشىمىزنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئۇ پەرز ئىكەن. ھەم ئايەتتىمۇ، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستىمۇ نېمە دېيىلدى؟ بۇ گەپچۇ دېيىلدى، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.